ቅዱስ እግዚአብሔር አምላኽና ናይ ነገስታት ንጉስ ናይ ፍጥራን ፈጣሪ ኣመለኽቲ ኣምላኽ ንስኻን በይንኻ ሞ ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይኹን። ስለ ኣምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ነኽብረካ ነመስግነካ ንገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣለና። ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ሞ ሰዓት ዘምሸት እዚኣን ሰዓት ዘለይቲ እዚኣን ድማ ባርኻልና ጸሎትና ተቀበለልና እንመሃሮ ቃልካ ድማ እግዚአብሔር ኣምላኽና ዝቅበል ኣእምሮን ዘብቁል ልብን ሃበና። ነፍስ ዲና ነፍስ ባሪኻ ወለተ ጊዮርጊስ ናይ ሰማይ ነፍስ ዕረፍቲ ሃበልና። ስብዓል ኣቦና አብርሃም ኣቦና ይስሐቅ ኣቦና ያዕቆብ ንብረልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና እንደገልና ካብ ክፋ ድኽነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣምየን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊና ከድንግል ኢኻ ብስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ከይፍረከ ርስኹም ብረኹም ተፀጋ እግዚአብሔር ምሳኺ ኦፍስቲ ደስ በልካ ሓጢአትና ክሰርየልና ፍትወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን። ስማዓለ ደበና ይታወስ ለክሙ ዳን ኢየሱስ ክርስቶስ ካኒካ ካናት ሰራይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብርከሳት ብርሃን አንተማ አብየ ካናት ወይ ደቆናት ዶን ሳርጎ ጻናት በስምከሙ ኩኑ ፍታኑን ጻነ ይረስየን ርስ ኩሉ አንስማ ጂኦ ማሃረነ ክርስቶስ መልዓ 12 ጂኦ ማሃረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ ማሃረና ብዝመጽእ ማሐለወና በአቡን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም ማሃረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ማሃረነ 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 ክርስቶስ ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረብ ባህል እግዚአብሔር አቦን ጎይተናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ኣለና። ሰውርናን ረዲእናን ይሐልዩናን አቅሪብናን ተቀቢልናን ተማዕወናን አጥናን ክሳዛ ሰዓት ዚያውን ኣብፅሕና እዩ ሕጁም በዛ ቅዱስ ዕለት ዚያን ብኩሉ ዘመን ህይወትና ብፍጹም ሰላም ክሕልወና ኩልን እግዚአብሔር አምላኽና ንልምኖ ኣለና። ኦ ጎይታ ኦ በዛ ቅዱስ ዕለት ዚያን ብኩሉ ዘመን ህይወትና ንኣኻ ብፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅንዓትን كل مكان حبوب مرزقنا كل قبر الشيطان مخرخو فاسبات من لعد سلان او غويتا كباير كاب كله حزبها ونارح كاب زرياز قدوس بتازو ونارح من زحيشن عزلنا تمن من كربيتن كل حاجه سلام كن سلطان ذهب كان نسخا كله فادنا بالهنا نمبرنا فتنا يتتون حد ودخا غويتنا املخنا مدحنا يسكرسس من ترسب زغبر محرتين قرتان مسخا معر محوم زغنا منفس قدسن لمن كل ساعه نزل علم امين. وأملاك كم سالخا محرني كم تعبير رخا بساي دمسس كباساي بس أصبيك حسبني كبحاتياتي وناصرين أنا أبساي فلت اللهم محاتياتي كل جزاب كن ما يبزربا صادق فرد خاون صون كاتركب أنا أخاطر يبدلك أب كدمي كي غوركم نبا بسات ولدكم نك أبحاتيات تنستن من حق أوش إخاتو دليو أبو وانت محرني متقصرت بسمع زاصرين نكبرتك صدق أبني تنسقط كتقين عصم تقصاص بحتانا قصناس معن جز كخباتياتي كولو نبزل أبساي وندمسسو أملاس قري اللي بفتر اللي صنع منفس كعوشت حدث كاب قد كاي دربين حقس مرحان كامل سلي بفقادنيا منفسون دغفني مغد خان مفرسكم رميه حات انا واخل نباخكم لسويم واملاخ مدحاني كاب عداد ما نغفن لساني صدق اهل كتبللو يا ويتا افي مسكانا كنغرس كنافرك فت مسوات بهبلكاني تزيكونس مقرب كل كان يرن مسوات مراد ايتبوغوني خم مسوات املاخ صور منفس واملاخ من صورم كنت لبي ايطنوني خا نصيم صغا سناي غبرلا مكاتي أدي يرسالم نرقشوا مسوات سرك بزحر المسوات بملء مسوات بحك بلك عيشوا أما سويها أراها قرب الكاية مسجانا أبن ولدن منفس قدس نزل علم أمين ذا سعد دي أمن بارسقا ويتنا يذكر سوس أما قبرن نفس أمتا ساعات معلتن إياكم وندكاس أمثال موت سلزخونات كم ودعتا عدما سبت قدسر قدما سوكف صلوات زوت طريق صلوات جزيادة كاس نكرسات نكسين أملاخين مسجانا قربلو حتياتي كحد قال لك علمنا ኤልሳቤት 130 መዝሙር 130 ህይወት መዝሙር 131 ሙሉ 132
ماما صغردا 133 أبابا حاجوس 134 أشلي 137 جالاكسي نوت 8 تلكم دلهم 138 هانا 241 كيدانس ايفون 242 ترحاس 246 وينتانا 247 أبوشي 248 أبي مرقتا مرقتا 248 أنا تا ونجل قبل أبوشي ونجل لوقاس ونجل لوقاس معراف كلته فقد عسران 5 كساب 30 كلتن إنه هذا ما أبي يرساليم سمعون زبال سبعي نبره السبعي صادقنا عملاق زفرح مصنع عسر الون زصب نبره منفس قدس ما نبره نتمسك جابير كير أيومات كم زير إدماب منفس قدس سجلي يصلون نبره بمنفس كأنا بيت مقدس مسئ ولدنا يسوع عن كم سرعة حقه قبر له مساعته سمعون دم أبي رح أوفو نعم لاخون كم زنا بلا أمسجنه وقويتاي نتنعذاب مقلاص برهان نزبغا إسرائيل وين كبرت كخونا بقدم كل حزب زد على خيو بدحانكا عينتاي كابر عياس حج كم تزرب خان واريخا بسلام تفان وإخابله مسجانا إجابير أملاخ يكون أو كريستوس أملاخنا مسيراب بخان منفس قدسن لمن كل ساعة نسجد الكالونا أمين كفلتها صلوت إنه أبكر متقون فراديك قوم تدالي له وتي أم جايز حلفة قدمي نخنانية نفردن بقعس لزخنا ببزحي حاتياتيك حد قال لي إن قد الله جن كنفسه جنا أمريت نبريك بهاللخص تنسحي مخنياتو مريت أم قبر يودسون يو أموت كعز ذكره يلبون أب جهنم ونز مسكونه يلبون مو كابدك أستخي تنسيخي نمر حنيق بن السحا وأملاخي محرنن أدحنن النابلك تمحصني نأب نولد منفس قدس مسكانا يكون آمين. مواء السب ديودا إلسابيت مواء السب زيود ملاء السب زيودا زي عالم زي نزل عالم زنبر انت زخونس نفسي نصور زخونه مخنيات محلوة كنيرو لأنك اتي صحف زخونه تجوارات كن اتي حمع كين أب قدمي اتي حقنيا مس يقلع أب عرات حاتيات تستحكي أبتيش شللتنيان كداعن سقاخي كلخي انتاي يو اتي اتهبيو ملسي وكريستوس أملاخي بتي أزيو زفرح فردخا مسن اسنبد نتيجة العالم فردخا انبركخ بتي ملكتاوي أتصبراقي وي أتصبراق برهانكا انقدقد اللهو أنا حسم دخوس أب عراتي دكيسة زلهو أب هوتي ون زي قدس زخونكو نايتي تقبل كرز أب النت بموساد أفلبي نوقعكو وأملاخ أنا جبنيا إيه أمو يقرب للي إبل علهو يزنو زلفن والعالم عالم آمين. لمن كل ساعة نزل عالم آمين. أو نسأت دنقل نباري أخي تقول تفصل الرديت كزرقحي نتعب حلناي كم معبل زقامات الكفاء حسابات كابايا الحقيو نتحممت نفسي بخونت النت أزيو هلواتات في وقال لأمو نابطلوتم من نقحنا بقسيا مغنياتو نسخي كاليتم محرة التلمن على يتعدي أخي أدف الفالي هيوت نقسين عملاخين قوتا يس كريستوس تسفاي أخي قرارة الله سمعن سب اوكي او قويتا أبا حقوس سمعن انت تسنحكي
هو سمع حلو سوري أنا ميت جيرتني أوغويتا بزاليتي زيا نعمو بزي حاتيات كنحدر حلونا او أملاك أبوتاتنا نسخة بروخيخا بركتك أزي بزحي بركتك أزي بزحي قدس مكاون نزل عالم كبريز مول أو إيو آمين أوغويتا خمت أباخات وكلنا يزلنا محرتك خمؤت خنالنا أعين كلنا عخايت بيارلوا نسخاقا أبوان المقبيته او أملاخنا مدهانينا او تصفى كلا وسنات مدري سمعنا او قويتان السخاء خاخب زعاليت الزين زل عالم تدحننا تعقبنا آمين او قويتا بروخ إخامو فردخا مهارني او قويتا بروخ إخامو حق النتك رداني او قويتا بروخ إخامو كبر خابر هالي او قويتا محرد كان زل عالم ينبر او قويتانا عين تقبار إتكا كولودونا ولودو معقوبيه سلازوخنكا أي تنسأغني او قويتانا عخاب الديلي مو محارنن نفسي أدحنا نابلكو تسقل اللغو او قويتا بخاتو وكيل اللغمو أدحنني فقاتكا خقبركا مهارني نسخا أملاخي فالفالي هيوتيخا ببرهانكا دما إنا برهان النرئي محرتكا نابتون زفلتخا كبرخا خانا بقناعات لبيت تمصا صقام بركتن مسغانان بحق إناتكا إيو او قدم عالم زنبركان نزل عالم التنبر زلخان أبون ودن منفس قدسن نعخا مسغانان وداسين قرماني قبا لو من كل ساعة نزل عالم آمين والقويتا بآخا مؤمانن نسم كامزمارن سناي إيمو محرتكا أبسط صباح حق إناتكا دما ليتي أزنتو ውዳሴ ቅዱስ ስሉስ ህይወት سمع الله اوكي هيوت انت اللي راهيل هره سمع له go ahead ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ተጠምቀ ኣብ ልዕሊ ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሕያው ዘይመውት نسأل مسكانا نفس وتمت أب حيوان متان كفرد كم بحدش كمت أوجيتا محارنا ون نودن منفس قدسن لو من كل ساعة نزل عالم آمين سلوس قدس محارنا وسلوس قدس محارنا وسلوس قدس محارنا ويتا حتى نحدقنا مولو هانا سوري هانا قبل على التحديث لازم خير زله هانا سمعنا الله هذا مولو ما تله وقويتا اسمع مول فس قدس هذا أملاكم وقويتا حاتياتنا حدقلنا وقويتا بدلنا يتصبصبلنا وقويتا بسانا يقربلنا وقويتا نحوم ما تزبخا صحايا ماما منتي تقدس سمكايل كافة والصوم وقويتا نتم زموتو وابوتاتنا أحواتنا نكعانا بسم عرف او كاب حاتيات نصف زخونكا قويتا ردأنا لما نونا تقبلنا كبرن مسكانا فتصم عرق بسنا معاخا يخون آمين وقويتا محارنا وقويتا محارنا وقويتا بارخنا آمين كم زنا قلنا كان مسكنا كابوقات كبرنا أب سمايات نبر أبونا سمكاي قدس من قصات انت فاد كانت أب سماي كم دمام دري خوين لا تنجرانا لما حبنا نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا وسنا دقلنا
ካብ ክፋድሕና እናንበራ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግሊኺ ብስጋ እውን ድንግሊኺ ኣደ እግዚኣብሔር ፅዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዮም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ምስጋና ቅድስት ማርያም ቅድስት ማርያም I think Ashley. ስም አቦን ወልድን መንፈስ ቅዱስ ዋህድ አምላክ አሜን። ተመስገን። ኦ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ አምላክ ዓደ ክርስቶስ ሰላም ንብለኪ ንእንተ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና አርጊ ኢየሱስ ክርስቶስ አምላክና ዝወለድኪ ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲተ አምላክ ንዘርኢ ሰብ እምንቲ አማላሊ ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ንአማኑኤል አምላክና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቅርበልኪ ኦ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመንኪ አማላዲ ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከሪ አሜን። መእተዊ ጸሎት ሃይማኖት ማማጽ ገረዳ ስማዕ ደለኹ ዋ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት አምላክ መድህን ዓለም ስለ ዝወለድክናን መጺኡኻ ንነፍስና ስለ ዘድሓነናን ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት እትህብ ምዃንካ ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስብ ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና አሜን። ናይ ሃይማኖት ጸሎት አዜብ ተስፋይ እሺ ናይ ሃይማኖት ጸሎት ብስም አብ ወልድ መንፈስ ቅዱስ ወሃድ አምላክ አሜን። ብሩህ መዓልቲ ዝወዓልከና ብሩህ ምሽት ካምስየና ጎይታዬ ተመስገን ስለዛ ሰዓት እዚኣ ዝሃብካና ጎይታ። ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ አብ ዋሕድ እውን ንኣምን ኣብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኽበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን። ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን አብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋን ንሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን ምሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ
መንፈስ ቅዱስውን ንኣምን ምስ ዓብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ሁሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነ ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር አሜን አሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ሓደገልና ችርያ ላይሶን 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 ዜም በቡ እዚኣ ናይ መወዳእታ ፍሮወይኒ ቅዱስ هراي ቅዱስ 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 እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርን ብልግስናኻን ሙሉዓት እየን ኦ ንኩሉ እተምልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጌታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርና ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኦ ኣምላኽና ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብምፍላጥን ብዘይምፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊና ዝስሙ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጌታ ይቅረ በለልና ኦ ጌታ ከም ምሕረትካ ደኣምበር ከም ተግባርና ኣይኹን كقصر أخي لندي ولا قصر؟ وعد كبرنا بكم مهرتك أملاكنا وعقوبك مأبسانا بكم مهرتك أملاكنا وعقوبك مأبسانا بكم مهرتك أملاكنا وعقوبك مأبسانا أب سمايات نبر ربنا
ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እምታ ብሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ምዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና ንሕደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እሞ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ እዩ ኦምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኩም ብቃል ብሓሳብኩም ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርኅሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቀና ንሕደገልና ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀትና ጸግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ብጸጋን ብርህራየን መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕረኻ ምስ ዝኾነ ዋሃቢ ህይወትን መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጅን ንዘለዓለም ዓለምን አሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝጽለ ጸሎት ኦ ጎይታ መሐረና ምሕረትካ እውን ኣብዝሓልኖ ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናይ ተመላእኸን ርኅሩሕነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት እውን እትምሕር ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምእንቲ ትጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትቅድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማኖና ተቐበል ህይወትና ቀናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ልቢ ርድአና ብህልውና እምኩን ዕቆብ ብቅዱሳን መላእክቲ ክሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎም ሃበና احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسنا حدقنا كاب فادحنا نمبر أفتنا يتأتونا انقصن حيلن كبر نزل عالمنات كإما أمين أوزت يا ماريا በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ክሳብ እዚ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብ ዙርያ መቅደሱ መፂና ከነምልኾ ከነመስግኖ ስለቲ ኩሉ ትዝገበረልና ከነመስግኖ ስለዝጎደለና ክንምሕፀኖ በዚ ቅዱስ አገልግሎት ክንጋባእ ስለዝፈቀደልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሐዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዝርከቡ ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንዓና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ምዕራፍ 2 ኢና ርኢና። ስለዚ ሎሚ ኣብ ምዕራፍ 2 እንታይ ተማሂርና ይረአ ኩሉ ተስፋ ገብር ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 ነፍስና ክንግምግም ዕዮና ከዓ ክንግምግም ምእንቲ ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተማሂርና ፅብብ ክብለልና ምእንቲ ካብ ምዕራፍ 2 እንታይ ተማሂርና በዚ ኢና ክንጅምር ማለት እዩ። ከም ፈቃድ እግዚአብሔር
اسكي بدليتنا خبز معرف زنتاي تماهرنا نبل أنا لكم مولو حنت خزارة هراي مله نايم مجمريا تأمرات زقبرلو هو بيتانا اسكسوس أبقانا نايقبيلا ክርስቶስ ማይናወይን ዘቀየረው እግዚአብሔር ይመስገን ስለዚህ ካብዚያ አስፍሕያ እስክምሉ እንታይ ማይና ወይን ቀይሩ አምላኽ ምዃኑ ጎደሎና ዝምልእ ምዃኑ ናይ ሰብ ክውዳእ ከሎ ኣምላኽ ግን ክርስቶና ኣብ ዝጉዳእ ሓይልና ኣብ ዝደኽመሉ ግዜ ተስፋ ከም ዝኾነና ኣብ ዝተማሂርና ኣርኣያ ፅቡቅ ጎደሎና ኣርኣይ ምስክርነት ከዓ ተማሂርና ኣርኣይ ምስክርነት ኣዴና ኣበባ ኣስፋሕ ኣበላታ ምስክርነት ምስክር መን ኢኻ ዝበሎ ኤልያስ ዲኻ እግዚአብሔር ይመስገን ፅቡቕቲ ኣርእስቲያ ግን ኣብ ምዕራፍ ሓደ ኣሳጂ ኣብ ምዕራፍ ክልተ ምእንቲ ክትፀበልና እቲ ሓሳብ ኣብ ምንታይ ኣለና ሰማዕትና እንታይ ይርድኦም ኣሎ ና እንታይ ይርዳእና እንታይ ኣሎ ንፈልጥ ዝያዳ ምዕራፍ ክልተ ስለ ዘተኮርና ኢና እምበር ዓባይ ነገር ያሰኻ ኣዴና ኣበባ ብጣዕሚ ፅቡቅ ሕራይ ካልእ እቲ እንደገና ኣብቲ ቤት መቅደስ ከይዱ እስኪ ኣብ ቤት መቅደስ ከይዱ ሙሉእ ማለት ስዕድት ብፅበይ ኣለዎ ካልኦት ኦኬ ካልኦት እዋ ካብ ምዕራፍ ክልተ እንታይ ተማሂርና ዋሎ ወርጌታ ክፍት እንደሆነ ኣብ ቤት መቅደስ ክሸጡ ዝፀንሕዎ ከም ደሳጉ ተማሂርና እስኪ ናብ ነብስና ስማዕያ እንታይ ተማሂርና ኣብዚኣ ደኣኒ ቤት ኣምላኽ ክኸውን ከም ዘለዎ ንካልእ ነገር ዘብርሉ ይግባኣና እናተማሂርና እግዚአብሔር ይመስገን ከምቲ ቤተ እንታይ ክንሪኣ ዘለዋ ክንሪኣ ኢና ስንሄድና ከምቲ ነታ ጋዕዝያ ዝፀንሐቶ ቤት መቅደስ ጋዕዝያ ዝፀንሐቶ ዝጓሃዮ ዝሓዘነን ዝገሰፀን ከምኡውን እታ ቤት መቅደስ ኣምላኽ ዝኾነት ሰብነትና ክትገዕዚ ወይ ክትረስሕ ከም ዘይደልያ ብድኻም ምክንያት ተረሰሕካ ብንስሓ ክንሓፅባ መሕፀቢ ከም ዝሃበና ኣብዚ ምዕራፍ እዚ ንምሃር ብጣዕሚ ፅቡቅ ትርሓስ ካልእ ሕራይ ካልእ እንታይ ንምሃር ኣዴና ኤልሳቤጥ ኣብዚ ምዕራፍ እዚ እንታይ ንምሃር ብዛዕባ ኣነ ደኽፍትን ሕራይ እዛ ቤት ከምኡ ኢሉ ሓሪቑ ኩሎም ምስ ኣባረሮም እዛ ቤት መቅደስ እዚኣስ ኣፍሪሰስ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ክሰርሓ እየ ከመይ ገይሩ ክንደይ ዓመታት ተሰርሐ ክንደይ ዝተወደአስ ከመይ ገይሩ ብሰለስተ መዓልቲ ዝሰርሓ ኢሉ ተረድኦምን ነይሩ ነታ ነፍሱ ነታ ስጉኡ እዩ ዝብል ዘሎ ዝብል ነይሩ ሽዑ ብጣዕሚ ፅቡቅ ብዛዕባ ስጉኡ ምዃኑ ብሰለስተ መዓልቲ ማለት ከዓ ድሕሪ ሰለስተ መዓልቲ ተንስኡ ከተንሳኣና ከድሕነና ምዃኑ ዝተዋሃበ ዓቢ ተስፋ ብጣዕሚ ፅቡቅ ናይ ካልእ እንታይ ንምሃር ካብዛ ምዕራፍ እዚኣ ኣይከኣልኩን እምበር እታ ሂወት የበይ ኣቦና ሓራይ ሙሉ ኢላታ እያ ግን እታ ሰለስተ ምፍራሱሲ እቲ ናቱ መቅደስ ከፍርስ ከሎስ ብዛዕባ ስጉኡ እዩ ዝተዛረበ ማለት እዩ ብዛዕባ እቲ ናቱ ስጋ ደሙ ተሲኡስ ብሰለስተ መዓልቲ በቲ ናቱ ስጋን ደሙን ክንድሕን
تقلص تا ناي سلسته معلت خمز مولو زبلتا تا مفرات ناي صبوق زابير مسجن بزعبات تنساء ودحر سلسته معلت ختنس مخانو ختنسأنا مخانو تنساء متان كم زلنا بزتخ علامات جن زيت تقسى مالتي حساب كنهم كلنا بزح عرست سلازلو زيت تقسى حسس ندابلنا نتمعراف جنسيلنا زيت على سبات زيت تقسو قدمينا مالتي ببعل فاسيكا زغورو هو يرساليهم زغورو تأمرات هو تتقيس الله بعل فاسيكا أبا تتقيس الله بتامعراف مالتي وقطر إسران سلسته الرأي بتاعمي صبو قالوا انت يالله بزمعراف زي تتقسى خابت زنببنا يزتمهرنا كفتن دعاني ماما صغيرة الرأي ماما صغيرة نصبن دي نازلنا وين مستودعو مسحاتة تم سب داست وين تودينا مسبلوس أديو كم زحاتة تطو أدي ماريا وين خمس تود أماني نجرون ويتا إسكريستوس تم أبو داس أديو أدينا قد سدنجل يا حبيرات اتيوم ذاك مساقن عبير استنان يا دينا قد سدنجل ماريا ما مالاد النت نيا مالاد النت صقا اتنودا زقبا نودا تنعنا زقبا كأنا عنا إلى هنا مالك عبر بتعمل سبوق قال هنا ميت كون كله انتي تماهرنا خابز معراف زي ايشي ما مرتخل مريم I don't see a Maria in your contacts. Who would you like to call? استاك حلات ان حنت بناني عبيت اتي تأمرات زغبرسي يوتي نزم زي تعامو عدل كنها بينا ماما هيوت ما مرتخ مريم ايش بنا ايش ما مر اللهم راهيل الله بمرجيت حاسة جيزي هوني هرّي إيش راهيل انتي تماهرنا هبزا معرف راهيل سمعنا اللخي هنا رويني عيني بركم بعد ما يسوي يغلط فعله خدي ولا نو السيستم يقرر الله اوكي كابز كابانا عايز خون كان عري أنا ما نخبل بناتاناتي هراي شي امتي بقتي اب يرسالم زغبرو تأمراتسي نبزحات سبك امنو خيلهم زابير ماشي تأمرات زغبرو بشمو بزحات امينهم هراي أنا خانت دخل هراي سبو نتوم وزن باروز أساسي تاشم زبالكم كبارو إلاتهم ورسي أمالة النت تقوي تازبلنا تحقتات كلس نخن في السمو خن كتل تقوي تازبلنا وخالي تركمسي كلام لخص خن كتل لنا تقال زمهارنا تخل وقال زمهار እግዚአብሔር መስገን ንዓና ትኽንገብሮ ዝግባአና ንሱ ዝበለኩም ስምዑ ኢላህና ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ካ ወይኒ የብሎምን ኢላ ኣማለይዳ ማለት እዩ ሕራይ እምበር ብሓንሳብ ንርኣያ እዛ ምዕራፍ እሞ ነቲ ካልእ ንሪኦ ነቲ ብድሕሪ ሕጂ ንሪኦ ምዕራፋት እውን ኣብነት ክትኮነና እያ ማለት እዩ ኣበይ ምርጌታ መፅእ ኣለኹ ሕራይ ኣበይ መምህር ሕራይ تولي عقلة نيرة بتلعب تحطو نحيا مثل النيرة انت نيرة تحطو كم معرف كلتا وانجيل يوحنس انتاي تماهرنا ياتبل نيرة مخلنا نملسنا انتاي تريفو دا هرأينا حكومة يتملسنا الله صبو مفتا
ጊዜ ኣኸለን ክብል ከሎ ጌታሲ እግዚኣብሔር ጊዜ ከም ድሕዞ ወይ ከዓ ጊዜ ከም ዘይብሉ ብስጋ ኣብዚ መዓልቲ ተወሊዱ ኣብዚ መዓልቲ እዚ ከዓ ሞይቱ ክንብል ንኽእል ኢና ንኣምላኽ ግን ጊዜ ኣይውስኖን ጊዜ ኣይኣኸለን ክብላ ከሎ ነደና ቅድስቲ ድንግል ማርያም ጊዜ ስለ ዝውስኖ ንዕኡ ኣይኮነን እንታይ ደኣ ጊዜዋ ንዓና ኩሉ ነገር ኣብ እዋኑ ከም ዝኸውን ክነግረና ስለ ዝደለየ ብጣዕሚ ፅቡቅ ንዓና ክምህረና ስለ ዝደሊ ምክንያቱ ክንፅሊ ከለና ሲ ኣፍታ ንደልያ ዘይተዋሂብናስ ከምዚ ኣይሰማዓናን ክንብል ንኽእል ኢና ግን ጌታ ኣይድንግን ኣይቀልጥፍን እዩ ኣፍታ መዓልቲ እዩ ኩሉ ሻዕ ኩሉ ነገር ከዓ ብመደብ ኣብቲ መደብ እዩ ከዓ ዝኸውን ክብርና ኣምላኽ አሜን አሜን ቃል ህይወት የስማዓልና በመምህር ጽቡቅ ቃል ከምኡውን እቲ ተሰቂሉ ደሙ ኣፍሲሱ ስጉኡ ቆሪሱ ዘድሕነሉ መዓልቲ ዓርቢ ስቕለት ሽዑ መዓልቲ ከም ዘይኮነ ምክንያቱ ብወይኒ ከም ዘድሕን ትንቢት ስለ ዝነበረ እቲ ዝስቀለሉ ዕለት ደሙ ዝፈሰሉ ሽዑ ዕለት ከም ዘይኮነ ጋና ከም ዘሎ እዚ ግን ናይ ተኣምራት መዓልቲ ምዃኑ ይገልጽ بحفشة أبزا معرف كلته قصر حدا أرستي قصر خلته نؤسان أرستي مالت أبزته تقيسهم زلوا أسمات كم نؤسات أرستي شوعات تأمرات أبو أنجلي وهانس مخنياتو قدما يتأمر كلا يتأمر سلزبلة تقدما يتبليانا وقتياتنا أبو أنجلي وهانس شوعات عبيتي تأمرات غير ويتي أسكريستوس رابعي أبزا معرف زز التواسو من يومه بحافش هنريهم كلنا هجي عدينا قدس دنجل مريم قويتا اس كريستوس كنت كس درجنا بحافش ابز معرف زي زتواسو جن من يوم كنديك يوم حمشاي عدينا قدس دنجل مريم زتزاربتو انت عينت زربا ينامن تاي تزاربا كندي تزي تزاربا شادشاي ابوداس زتزاربو شاوعي ايهود زتزاربو شامناي قويتا اس كريستوس زتزاربو تاشعي قويتا اس كريستوس زغبرو امود داتها وصيت نايز معراف زي ابز معراف زي زلو وصيت انتايو ابز معراف زي انتاي وصيت نارغينا نت معراف مسببنايو مسصنعنايو انتاي وصيت نارغينا ابز معراف زي زين كنرينا مالتي خم فقاد እግዚአብሔር أبتا قداميتي كلتا أرست اللوا مالتيو تقداميت أرستي قدامي تأمر أبقانا ناي قليلا أتبل مالتيو كالاي أرستخا مصراي بيت مقدس من البات أبتحيزنا يزلنا أب ويتا ياس كريستوس كبيت مقدس كم زوجو قلز بلا أرستخن ركب نخيلنا تقندي ملغتي جن مصراي بيت مقدس اتقند علامة نوعون كاو مصا زيكونس تقند علما نتا بيت مقدس نمصراي مالتي ስለዚህ አብዛ ምዕራፍ ዚያ ክልተ አርእስት ለዋ ማለት ቀዳማይ ተአምር አብቃና ናይ ገሊላ ቀዳማይ ተአምር ቀዳማይ ትብል ሕጂ ብድሕሪኡ ካልኣይ ተአምር እንዳበለ ስለዝመፀ ኣብ ወንጌል ዮሐንስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝፈጸሞም በአምላኽነቱ ብሰብኣውነቱ ዝፈጸሞም ሸውዓተ ዓበይቲ ተአምራት ኣለው ንኣንፈና ምስታ ቀዳመይቲ ተሓሒዝና ቀዳማይ አብቃና ናይ ገሊላ እንተ ነይሩስ ካልኣይ ከበይ ነይሩ ሳልሳይ ከበይ ነይሩ ክንሪኣ ኢና ማለት ምክንያቱ ኣብታ ሳልሰይቲ መዓልቲ ከዓ አብቃና ናይ ገሊላ መርዓ ኮነ ኣብ ሳልሳይ መዓልቲ ክብል ከሎ ብዝሓለፈ ግዜ ርኢና ነርና ንመዘኻኸሪ ስለዚ ኣብዛ ምዕራፍ እዚኣ ክልተ ዓበይቲ ኣርእስታት ኣለዋ ቀዳማይ ተኣምር አብቃና ናይ ገሊላ ካልኣይ ከዓ ምፅራይ ቤተ መቅደስ ማለት ቁፅሪ ክልተ ኣብዚ ምዕራፍ እዚ ዝተጠቕሱ ንኡሳን ኣርእስቲ ማለት ብምስጢር ዝተጠቕሱ ማለት መርዓ ናይ ገሊላ በዚ መርዓ እዚ ንኩሉ ቃል ኪዳን ከም ዝባረኸ ኩሉ እዚ ሕጂ ቤተ ክርስቲያን ናብ ቃል ኪዳን ጸሎት ተቕርቦ ወንጌል እዚ ወንጌል እዚ ምዃኑ ስለምንታይ ኣብ ናይ ቃና ናይ ገሊላ ኮይኑ ትመርዓ ምክንያቱ ቶም ብመልክዓ ምድሪ ትፈልጥዎ ዝባን ይሁዳ ዝበሃል ነገስታትን ነቢያትን ዝቕመጥሉ እዚ ገሊላ ኣህዛብ ዝቕመጥሉ ቦታ እዩ ስለምንታይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ገሊላ ክገብሮ ፈቲኑ ካልእ ቦታታት ዘይገበሮ ካልኣይ ሳልሳይ መዓልቲ
ኣብ ሳልሳይ መዓልቲ ክብል ከሎ ካበይ ሳልሳይ መዓልቲ ምስ ትንሳኤ ዝተተሓሓዘ እዩ ኣብ ዝሓለፈ ግዜና ከዓ ቀፂሉ ገሊላ ኢሉ ቁፅር 4 ወይኒ ኢሉ ብብዙሕ ግዜ ብዓብዪ ኣርእስቲ ዝጥቀስ ወይኒ ከም መድሓኒትና ወይኒ በዓሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጉንዲ ወይኒ ከም ምዃኑ ንሕና ጨናፍር ጉንዲ ወይኒ ምዃንና من جزء رسولنا تكبر دمو بويني ممثال وي بويني خمس في السماء مقبارو إذا بزحت أمرات حيز الله مالتي بزم عراف حمشاي شدشت أجان إمني بالمالتي سلام أنت عايز قصر الزي أنت عايز مستيرو سلام أنت أجان إمن خوينو أجان بعتروس سرح أجان إن هاللوسي إذا أجان إذا جن بإمني تسرح كاب إمني تفلفل أجاني مالت سلازي أنت أيوتي تي مستيرو شابعي فاسيكا أيهودي بال فاسيكا نحنا فاسيكا نا كريستوس فاسيكا نقبل كله كاله ترجم سلازلو إذن فاسيكا أيهودي بال كاب جبسة حزام زبع الوزن نباريو شابعي أبو عرن أباقينا راقبن تايونا عنالو محجي كان مخلط أشياء عمت بيت مقدس زياتو مراقص يطفو وتنيروم سحجنا عنان تايم نايلومي ناتي ناتكم ناتي ناتات كنا بعرنا باقيين راقبن أبيت أملاخ بقبو كين قلقل بقبو كين نساح بقبو كين قرب بقبو كين مسجن كقبرنا أزغول انتايوم شاموناي جمد مغرفيل انتاي زملكت أزغولي تايس كريستوس تتأمر له جمد مغرفسي لومي أمن فساو مستيرو أب كريستنا هو انتاي ملغتي زلو تاشعاي بيت مقدس أبلع على تقيس ونيرو زابية مقدس زيا قاب تحنتر استنايا عسرائي نمودادان سالساي معالتي منات أب سالساي معالتي أبلع على زل سالساي هلو سمع له بقال حل يسمع له مع له يسمع له سمع له هو سمع سالساي أب سالساي كله بيت انتهى نساتهم نكسلا 14 شيخ عمد استهان صديق مقدسي مسلو ميرو فلذيك أبز معرف تغشن زلوا نساتا أصحاب مستر زلوان قرارت هلا أي سمعنا له قرارت أنا حل مقالة تفضل alright شوعات تأمرات قويتا إيسوس كريستوس أب وانجيل يوحنس سيلو نابزز أتوتنا قداما يتأمر سلازبلي مالتيو قداما يتأمر ماي ناويني ملواتو أبز معراف زي محواي ودي أقلقال نقص أبغنو يرأينا نتلي أبيناي معرفات تتقيس له مالتيو سالسان شومنتن عمد زلمس حموم محوايو وانجيل ماتيو وانجيل يوحنس كلن أو وانجيل يوحنس ين مالتيو معرف حمشة كاب حدق 7 حمشة رابعي ممقاب حمشة شح حزبي بحمشة حبستن كلت عسان مالتيو معرف شدشة كاب حدق 7 حمشاي قويتا إيسوس كريستوس ماي مخادو معرف شدشة كاب 15 حدن محواي عين سور تشعته كاب حدق 4 حدن نال أزار كموتان متنسو إزي أب وانجيل يوحنس رايز تفلسمو فوليات بفلاي نال أزار دحر 4 معلتي كاب مقابر متنسو أب زخوانة وانجيل أب زخوانة كالمة صحفتاي تصحفن مالتي سلازي قداماي تأمر قبل كله نايزوم دحيروم زفلسموم شدش تأمرات شاوعي كوينو ناي نزيومي قداماي تأمر إلو زلو مالتي رابعي أبز معراف زي التواسؤ أبز معراف زي التواسؤ أدينا قدس دنجل مريم قويتانا إيسوس كريستوس تعتقتي أبوداس مرعوي دك مزامرتو أبيت مقدس زشكتو أيهود بقويتا
زأمنوا بزحت حزبي أبزحت صار معرف أبزا معرف 4 اليوم بزتفل عليه مغنيات زتواسو يومين سلازي زتواسو خن الكلنا نحنا كاباتهم تاينا نتكم كابدينا قدس دنجل مريم كاب غويتا اس كريستوس طراي زيكونس كاب كالون نابنت نايتداس مستير لعل كل زفلت زنبرو توم تعتقت يومه سلامنتاي تتأمر بتوم تعتقتي وانا غزاو نايفلتن ابوداس ونايفلتن اتوم اوز نبرو عبيت عدمات ونايفلتون اسم مستيرات يتكست على تهتان مستير እግዚአብሔር نتحتات يزغلص يلو ማለት بدحريو رابعي ابوداس مرعوي ደቀ መዛሙርቱ ኣብ ቤተ መቅደስ ዝሽቅጡ አይሁድ በጎይታ ዝኣመኑ ብዙሓት ህዝቢ ኣብዚ ምዕራፍ እዚ ኣብዚ ምዕራፍ 2 ዝተዋስኡ እዞም ኣካላት እዚኣቶም ኣለው ማለት ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓሙሻይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝተዛረበቶ እዩ እቲ ሓደ ንፍቁር ወዳ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበለቶ እዩ እቲ ካልኣይ ከኣኒ ነቶም ተዓጠቕቲ ዝበለቶም እዩ እቲ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝበለቶ ቃል ናይ ኣማልዶ ጸሎት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝብል ኣቀዲሙ መንፈስ ቅዱስ ስለ ዝገለጸላ እንታይ ከም ዝብል ስለ ዝፈለጠት ከይተዛረበ ከሎ ከም ዝዛረቦም ፈሊጣ ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ እዩ ስለዚ ነቶም ተዓጠቕቲ ኣተዛሪባቶም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ተዛሪባቶ ኣማሊዳቶ ነቶም ተዓጠቕቲ ከዓ ተዛሪባቶም ማለት እዩ ሻድሻይ ኣቦዳስ ዝተዛረቦ እዩ ማለት እዩ እዚ እውን ካብዚ እውን ብዙሕ ነገር ክንመሃር ኢና ምክንያቱ በዓላዊ ግምት ነቲ ኣብ ቅድሜኻ ዘሎ ገዛኻ ዘሎ ኣብ ውሽጥኻ ዘሎ በረኸት ንኸይተለልዮ እዩ ዝገብር ማለት እዩ ኩሉ ሰብ ቅድም ጽቡቕ ወይኒ ምስ ሰኸሩ ከዓ እቲ ሕማቕ ዘበለ ይቕርብ ንስኻ ገና ነቲ ጽቡቕ ወይኒ ክሳዕ ሕጂ ኣጽኒሕካዮ በሎ እዩ ከመይ ገሩ ፈሊጡ እቲ ወይኒ ክሳብ ሕጂ ዋና ገዛ ከም ዘጽንሖስ ከመይ ገሩ ይፈሊጡ ስለምንታይ እዩ እቲ ምስጢር ተሰዊርዎ ኣብቲ ንሱ ዝመርሖ ዳስ ክንድዚ ዝኣክል ተኣምራት እንዳተገበረ እንታይ ኮይኑ ዘይፈለጦ እንታይ ኮይኑ ዘየመስገነ زيرنا ناب هيوتنا يو اب هيوتنا زفصم اب غزانا زفصم اب كبابينا زفصم كي تتقمنا له بسنك زي مستوعلنا كي تتقمنا له نحلف خيل ማለት ስለዚህ ካመሰረቱ ነዘይን ፈልጦ ነገር ተሕት ይልና ክንሓትት ናቱ እቲ ወንጌል ኮሚ ይምሂርና ወንጌል ዮሐንስ ንፈልጦ ንዛረብ ዝረአናዮ ከዓ ንምስክር ስለዚህ ካበይዳ አመጽ ዝወይኒ ኢሉ ከሓትት ኣብ ቀረቡ ነይሩ ኣብቲ ምዕራፍ ኮለና በኣመይውን ነቶም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ስርዓት አምላኽ እምበር ናይ ዝርግርግ ስለ ዝኾነ መጀመርያ ቀዲሕኩም ነቦዳስ ሃብዎ ኢሉ ኣዚዙ ነቶም ዝሃብዎ ቀዲሖም ዝሃብዎ ካበይዳ ኣምጺኹሞ እዚ ወይኒ ተወዲኡ ነይሩ ኣበይዳ ረኺብኩሞ ከመይሉ ንዓቶም ትሕት ኢሉ ሓቲትዎም እንደዝኸውን እታ ምስጢር ባይኣ ነይራ ነዛ ምስጢር እዚኣ ስለዘይ ተጸበያ ስለዘይ ዓፀዋ ግን ነታ ምስጢር ከይፈለጣ ሓሊፉ بغويتا ኢየሱስ ክርስቶስ አሚኑ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መልሲ ዝብልውን አይተጻሕፈሉን ማለት ጥዒሙ ተደነቀ ጥዒሙ አንከረ ሊቀ ምርፋቅ እንደዚህ ኮይኑ ካል አይፈለተን ናብቲ ዋና ኸይዱት ዋና ከዓ ዝፈልጦ ነገር የብሉን ስለዚህ ኣብ ኢዱ ኸላ ኣብ ቀረብኡ ኸላ ኣብ ኣፍኩምን ኣብ ቀረባኹምን ተቃል ምሳኹም ይዘሎ ብርሑቕ ኣይኮነን ዝበሎ ብዙሕ ግዜ ኣብ ምሳና ኸሎ ህይወትና ኸሎ ኣብ ቀረባና ኸሎ ብዙሕ ምስጢራት ከሓልፈና ስለዝኽእል ነዝኻ ኣዚና ከነስተውዕለሉ ስለዝግባአና ካብዙ ኣቦዳስ ከኣኒ ብዙሕ ነገር ኢና ንምሃር ማለት ስለዚህ ብቐጥታ ነቲ ዝምልከቶ እንተሓቲትካ በቲ ክንሓቶ ዝግባአና እንተዳ ሓቲትና መልሲ ክወሃበና እዩ በቲ መልሲ ዘለዎ ገዲፍና ብኻልእ እንተዳ ኸድና ግን እቲ መልሲ እንዳተሰወረ እዩ ዝኸይድ ማለት ስለዚህ ከኣኒ ነቲ ጎይታ ክብሪ እንደዝፈልጥዎስ ኣይምሰቐልዎን ሻውዓይ አይሁድ ዝተዛረብዎ እዩ አይሁድ ከዓ እዛ ቤት መቅደስ እዚኣ ብ47 ዓመት
يا تهانيسا نسخادو بسلسة معالت ختل علاء خابلو نز بيت مقدس العلو خبلون كلس نينا بيت مقدس بيت مقدس دو إلا علي انت أخاتب الزلخا زربها أي ترد عنان اسكي مبرهي هذا الناس كتر قملنا إلون قرب اندزولو نيروم بزعبا من تاي الزاربالو نسوم السو بزعبا سبو الزاربوم نسوم كاب زعباتي بچكان بمريتن زتسرحه بيت مقدس الزاربو نيروم مالت سلازي عبزبونهم توليد اللوم فلتاتن سلطانن هيبوم بسنكي بقبو زي محتاتهم كتكاملو اي كالون كابز خمزي سورنا اغزابير الراي شاموناي غويتا اس كريستوس زتزاربوي قداماي انتاي يلو ابز معرافزي مساخي انتاي اللوني ابز حلفه غزينا ترغمو انتاي مالتيو مساخي انتاي اللوني بين انت دات وسيدا ترغما زيك تردانا سلا تخيل كلتين قصر حدن قصر خلتن بحنسابينا ننببن مالتي نزا قدامي تتقصيد بين انت تقيسهم لها تا مسع زلال جيبكا وسخكا انببا ان انببيا اينا نولم مساخي انت يالوني غزيي ايبصحن ياتول مالت مساخي انت يالوني غزيي ايبصحن سلازي سلامنتاي مساخ انت يالوني لوا غزيي ايبصحن زبلا خاني اتي امسقال تسقيله دمي افسيسه سغاي قريسه نعلم زدحنلو عرب سقلت غانا ايمصنيلو اتي شعوز جبر ملوات نماينا ويني اتي بتنبيت زنبره بزعبا سقو اندومن كيمسلوم يلو نصر زغنه ملسن سماعه زهابولي مالتي ثالثا انت ايلو نزغان ماي ملؤوي زيوم تحوتات تعتقتي وانا غزا يكونن ابودا سايكونن انتوايو ماي ملؤو ماي دا انتاي كن ملالو خيبلو نتكبيد زمسل نساتهم ترديهم مالتي سلازي لومي نتخون زي مسل نجر لنفس وكفنا نعين نعهم نعين نعهات كنن نزغان زب امنت مايمل اون دزبلنا حساب كندو متعززنا دو سلازي حساب كندو كنزز كمزغبانا سلازي دغيمو ابرابعي حجي قديحكم نوبوداس هابوي املاخنا ناي سرعات املاخ امبر ناي زرغرغ املاخ سلازي كونه ام حدار ناي تداس ابوداس سلازخونه اتي ابوداس ولا مستوعل اندزي هلو املاخ جن ازي ابوداس زي يستوعليو ايبول شلل ايبولن مخنياتو املاخنا ناي سرعات املاخ امبر ناي زرغرغ املاخ ايكونني سلازي ابو املاخ سرعات سلازخونه حج قديحكم نوبوداس هابوي سلازي اذا ابوداس زي نتوم تعتقت حاتيتو نغويتا اس كريستوس رخيبو اندزخون نيرو كما بوداس ابزداس زي كبر املاخ كاوج مدب املاخ نيرو جن كابزهم يسورنا تدفينو مالت غويتا اس كريستوس جن تزغبا سرعات مهيرنا مالت حمشاي ازي كابزي العلوي ازي كابزي العلو ناب غويتا خين قرب بغبو كاين نصلي بغبو كاين نسح بغبو كاين قرب بغبو كاين ملخ اوشتي لبنا اوشتي غزانا اوشتي هوتنا اوشتي سراح كوينو زعناقفنا دنا غلا سلازلو لومي اغزابير نز دنا غلا زي كندربيو يدللو مالت سلازي تناي كلته شح عمت ملبمينا حجينا عنا ازي كابزي العلو بغبو كاين نصلي ابلبنا قيم يمص ابلبنا تعبيت يمص ابلبنا سسعتي يمص ابلبنا كال نجر تداليو ازي كابزي العلو لومي نعين عاكم تتمرتي ازي كابزي العلو نزي من زي كابزي العلو نزي مشقات ازي كابزي العلو نزنا باقعين ابو عرن رقابيتن كابزي العلو كابزي العلو الى عزيز غويتا اس كريستوس حجي انا نزي كابزي العلو بلنا له انتاي كنعل كم زلنا انتاي كم زعقفناون زي نفلت سلا نخيل نتز زعنقفنا خفلتناون ناو نمحصنو مالتي شادو شاي نبيت ابوي بيت عداغاي تكبرواي بزح غزي نزا تقص زي اخنا نبب كلنا نيني تقصينا نذكر نسخاتكم بيت مقدس املاخيكم زبلنا
نسخاتكم بيت مقدس أملاخكم حادقوا نزا بيت مقدس زيا انت بلاشوا أملاخ كأكما صنعي بواقات عديكم يخم ناي جزاء رأسهم أيكونكمن نسخاتكم محضر منفس قدس يخم نسخاتكم بيت مقدس أملاخ يخم إلنا كبر نزخر سوم يخون سلازي نبيت أبوي بيت عداقا أي تكبروا እግዚአብሔር መስገን ሸዋሻዋይ ነዛ ቤት መቅደስ አፍርሱዋይ ነዛ ቤት መቅደስ አፍርሱዋ ካብ አምላኽ ዝፈልየና ቤተ መቅደስ ንሕና ቤት መቅደስ ዝመስለና ንሕና ቅድስና ዝመስለና ንሕና ዝጠቅም ዝመስለና ከምቲ ጸሓፍትን ፈሪሳውያንን ልዕሊ አምላኽ ነቲ ንሳቶም ዝግልገልሉ ልዕሊ ህይወቶም ነቲ እሳቶም ዝግልገልሉ ልዕሊ ስርዓት አምላኽ እቲ ንሳቶም ዝጥቀምሉ ዝነበሩ ስርዓት የቀድሙ ስለ ዝነበሩ እዮም ነቲ በረኸት ከይተጠቕሙሉ ሓሊፎም ማለት ኣብ መወዳእታ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተዛረቦ ብሰለስተ መዓልቲ ከልዕላ እየ ኢሉ ጽባሕ ክትሰቕሉኒ ኢኹም ጽባሕ ክቕበር እየ ተቐቢረ ኣይተርፍን እየ ድሕሪ ሰለስተ መዓልቲ ክትንስእ ኢሉ ደቀ መዛሙርቱ እውን ከይተረፈ مستنسئهم نزغال زي ترديهم ترجمهم منبر عبد جزيتي يردهم أين برن سلقالاتو زابير زتمسجنا يخون أبيناس أنا هنا قويتا إس كريستوس زتزارو بيلنا حجين تاينا هنري تاشعي قويتا إس كريستوس زجبرو أب وانجيل يوحنس معرف كلته قويتا إس كريستوس زجبرو نماي نابويني لويتو أزي بزي دمسي إمالج زابير كفتر كله بدمسي فتيرو بزي دمسي خاء يفتر مالج نبرهان بدمسي لا يكون برهان يكون يفتيرو نسألام كا بزي دمسي فتيرو سلازي نما يناوين خلوته خلو ويدا إس كريستوس أي تزاربن ما يناويني يلوت إلو أي تزاربن بزي دمسي عيوه مالج كلاي قداماي تأمراتو أبقانا ناي جليلا غوروي سلازي أبقانا ناي جليلا بزح تأمرات سلاز غبره نخلو أبقانا ناي جليلا زفصمو تأمرات أتغاليلو أبز معالت زغلي سو مالج سالساي كبرتو غلصاي كماي كبرتو غلصه ممهر يلوم كسعبو خلو كومو عينت سرح أملاح كسرح جن ناي مجمريا جزية إيو سلازي أرأيومو سبحاتيه آمنو بوتو أردائيه يبل كبرو غلص اللوم دك أمزامرتها بو آمنو ناي مجمريا جزية ناتا عزازاز أنيحو دحرت أمقاتو كيوا على خي حدره قدام كرونتس كيدور بعمالتن 4 ليتن صيمو نديابلوس بسلسة أرستهاتاو سعيرو أبسال ساي معالتي كاب تقوبو كاب دبر كرنتوس مسمسة أبسال ساي معالتو أبقان ناي قليلا ناي مجمريا كبرتو قلسين رابعي كاب بيت مقدس أوصعوم أوصعوو تراي زي كونه يلوسي نحنا زي وصانا ينقر كاني بعلو سلطانو تتقيموها عيز الأملاخي كابيت مقدس أو صومي نقول لهم توم زي قبوهم سبات زي قبوهم نقرات نتبيت مقدس مشفتن مشكتن مناورن غيرو من زنوبرو نقول لهم متى تعيش غراف غيرو صراريغو أو سيوم كابت حدا قويتا إس كريستوس زعايوي مالتيو حامشاي نورك توم شرفتي فحبلوي نوركي توم شرفتي تأكيبو زغود أنا نجر كم مقدعتي كندحر انتخينا أتتأكيبو زغود أنا نجر تايك خونا له كبتنا له كزرو له كبنن له مالك سلازي نورك توم شرفتي فحبلوي شادشاي نصدقهم كأ دنكلوي سلقالاتو زاوير استمسجنا يخون نقوله تي بفلاي قويتا إس كريستوس زغبرو لومي أبهوتي نعي انتاي لومي إزغالزي أبهوتي نعي انتاي لنا كنريو زابير يردانا نيمود داتان عسرين
ውጽኢት ናይዚ ምዕራፍ ዝንታይ እዩ ሓደ ነገር ምስተሰርሐ ናብ ሓደ ነገር ክትደክም ናብ ሓደ ነገር ክትጎዩ ከለኻ ናይቲ ትጎዮ ውጽኢት ትጽበ ኢኻ እዩ ስለዚ ውጽኢት ናይዚ ምዕራፍ ዝንታይ ነይሩ ቀዳማይ ደቀ መዛሙርቱ ብኡኡ ኣመኑ እዩ ሓደ ካብቲ ኣብዚ ምዕራፍ እዚ ዝተገብረ ኣርኣዮሙ ስብሃቲሁ ኣምኑ ቦቱ ኣርዳኢሁ ደቀ መዛሙርቱ ብኡኡ ኣመኑ እዩ ካልኣይ ደቀ መዛሙርቱ ትንቢት ዘከሩ እንታይ ዝብል ትንቢት እዮም ዘኪሮም ቅንኣት ቤትካ በላዓኒ ብዙሕ ግዜ ይዝምርዎ ብዙሕ ግዜ የንብብዎ ነይሮም እዮም ኣብቲ ቤት መቅደስ ኣትዩ እታ ቤተ መቅደስ ጋዕዝያን ተባላሽያን ምስ ፀናሓቶ ግን ቅንኣት ኣምላኽ ቀኒኡ ነታ ቤት ኣምላኽ ከፅርያ ምስ ጀመረ ቅንኣት ቤትካ በላዓኒ ፀርፍቶም ዝፀርፉኻ ኣብ ልዕለይ ወደቀ ዳዊት ኣብ ትንቢት ዝተነበዮ ቃል ልክዕ ነዚ ምዃኑ ስለዚ ብቤት ኣምላኽ ቀናኣት ብመንፈሳዊ ሕጊ ቀናኣት ብመንፈሳዊ ህይወት ቀናኣት ክንከውን ምእንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ቅንኡ ለእንተ ተዓቢ ጸጋ መድሃኒት ለነፍስ ወስጋ ነቲ ንነፍስን ንስጋን መድሃኒት ዝኾነ ንቅዱስ ቀንኢ ቅንኡ ሐዋርያ ጳውሎስ እውን ነቲ ቅዱስ ምቕናእ ነቲ ጽቡቕ ምቕናእሲ ጽቡቕ ኢልዎ ኣሎ ማለት ስለዚ ነቲ ኩሉ ግዜ ዘንብብዎ ዝነበሩ ደቀ መዛሙርቱ ኣብዛ ግዜ እዚኣ ደቀ መዛሙርቱ ነዚ ትንቢት እዚ ክዝክሩ ከለልዩ ከስተውዕሉ ክኢሎም ማለት ሳልሳይ ደቀ መዛሙርቱ ምስ ተንስአ ዘከሩ ንናይ እዮም ዘኪሮም ብሰለስተ መዓልቲ ከልዑለ እየ ንዝበሎም ቃል ጎይታ ምስ ተንስአ ለካ ድሕሪ ሰለስተ መዓልቲ ከልዑለ እየ ዝበለናስ ነዚ ትንስአ ኢሎም እቲ ትርጉም ሽዑ ዘይተረድኦም ዝነበረ ተረዲዎም እቲ መልእኽቲ ግን ሽዑ መዓልቲ ተዋሂብዎም ማለት ራብዓይ ደቀ መዛሙርቱ በቲ ጽሑፍን በቲ ኢየሱስ ዝበሎ ቃልን ኣመኑ እዩ ነቲ ጽሑፍ ኣተታሓታሓ ሒዞም ነቲ ትንቢትን ነቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተዛረቦን ነቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሰርሖን ንሰለስቲዩ ኣነጻጺሮም ኣስተውዒሎም ብጎይታ ኢየሱስ በቲ ኢየሱስ ዝበሎ ቃልን በተን ጽሑፋትን ኣመኑ እዩ ሓሙሻይ ብዙሓት ህዝቢ ብስሙ ኣመኑ እዩ ኣብ መወዳእታ ኣብ ቃና ናይ ገሊላ ኣብዘን ክልተ ዓበይቲ ኣርእስቲ ብዙሓት ህዝቢ ብኡኡ ኣመኑ እዩ ስለዚ ውጽኢት ናይቲ ኣብ ምዕራፍ ክልተ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ዝተዛረቦ ናይቲ ኩሉ ስራሕቲ እዘን ሓሙሽተ ውጽኢት ተረኺበን ማለት እዩ ስለዚ ካብ ነፍሲ ወከፎም ካብቶም ኣብኡ ዝተዋስኡ ዝበልናዮን ካብ ነፍሲ ወከፎም ኣብ ሂወትና ካብ ኩሎም ክንመሃር ንኽእል ኢና ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ጽኒልኩም ስለ ዝሰማዕኹምኒ ጽኒልክን ስለ ዝሰማዕኽናኒ ብትገብርዎ ጸሎት ኩሉ እግዚኣብሔር ይስማዕኹም ስለዚ ናይቲ ኣብ ዝመጽእ ከም ፍቓድ እግዚኣብሔር ካብ ምዕራፍ 3 ንገብሮ ናይ መጽሓፍ ቅዱስ መጽናዕቲ ከመይ ጌርና ግዜ ጌርና ነቲ ቃል ከመይ ጌርና ከነጽንዖ ከም ዘለና ከመይ ጌርና ክንርድኦ ከም ዘለና ከመይ ጌርና ምስ ህይወትና ከነነጻጽሮ ከም ዘለና ገለ መበገሲ ክኾነና ይኽእል እዚ ምዕራፍ እዚ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዝጸናሕናዮ ኣርእስቲ ዝኾነ ሕቶ ርእይቶ ተወሳኺ ሓሳባት እንተሊ እቲ ግዜ ናይ ጉባኤ እዩ ራይ ጊዜና እንጠቀማሉ كم يمسكهم أبي مرقتها እግዚአብሔር መስገን ትራሃስ ደሓን ደምሲኺ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ተመስገን ይኹን ስለጸንሐና ግዜ አሜን አሜን ኣብዛናይ ኣቲ ሰበይቲ ምሰኺያል እንታይ ኣለ ንኽብል ከሎሲ እንታይ ክብል ስለዝደለይ ኣብ ኦሮፕታይ ክተብሩ ኣበይ መርገታ እግዚአብሔር መስገን ኣብታ ምዕራፍ ክልተ ኣብ ዝሓለፈ መዓልቲ ነርክደ ትኾን ጉባኤ ኣይነበርኩን ኣቦና ኦኬ
ሕጂ እስተኣብ ቅድስ ቤተ ክርስቲያን ናስ እቲ ትርጓሚ ናይቲ ወንጌል ጽቡቕ ገይሩ ኣቐሚጥዎ ኣሎ ኣቲ ሰበይቲ ምሳኺ እንታይ ኣለኒ ክብላ ከሎ ኣስዕባ ኣቢሉ እንታይ ኣላ ምስኣ ኢልና ግዜ ገና ኣይበፅሕን ስለዚ እቲ ምሳኺ እንታይ ኣለኒ ዝብሎ ዘሎ ሽዑ መዓልቲ ምክንያቱ ኣብ ትንቢት እንታይ ነይሩ ደው ነፀልኡ ብደም ዘቢብ ዝሓፅብ ንገልገሉ ኣብ ጉንዲ ጨንፈር ወይኒ ዝኣስር መድሓኒ ክመጽ እዩ መድሓኒ ካብ ይሁዳ ካብ ሽሎ ክመጽ እዩ ዝብል ትንቢት ስለ ዝነበረ ነዚ ይጽበዩ ስለ ዝነበሩ ነቲ ተኣምራት ናይ ቃና ናይ ገሊላ ክሰርሑ ከሎስ እቲ ብዓርቢ ስቕለት ዝወሃብ ክቡር ደም ናይ ክርስቶስ ከይመስሎም ምእንቲ ነቶም ህዝቢ ነቶም ኣብኡ ዝነበሩ ትንቢት ዝጽበዩ ንዓቶም ከምኡ ከይመስሎም ምእንቲ ምሳኽ እሞ እንታይ ኣለኒ ግዜ ኣይበፅሕን ብሓንሳብ ኢና ነንብባ ማለት እዩ እቲ ስጋን ደምን ዝቁረሰሉ ደም ዝፈሰሉ ግዜ ኣይበፅሕን ዓርቢ ስቕለት እዩ እዚ ምሳኺ ዋላ ሓንቲ ነገር ክፈልየኒ ስለ ዘይክእል ግን እዚ ክትግበር ምዃኑ ምክንያቱ ድሕሪኡ ዘሎ ስዒቡሲ ኣስዕብ ኣቢላ እንታይ እያ ትብል ንሱ ዝብለኩም ግበሩ ገና ከይተዛረበ ከሎ ምስ ተዛረበ ከምኡ ኢላ እንተትኸውን ተዛሪቡስ ምስ ሰምዖቶ እያ ከምኡ ኢላ ምበልና ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከይተዛረበ ከሎ ግዜ ኣይበፅሕን ምስ በላስ ንሱ ዝብለኩም ግበሩ እያ ትብል ማለት ስለዚ መንፈስ ቅዱስ ገሊፅላ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝገብር ኣማላድነታ ከም ዝተቐበሎ ድሕሪኡ እንታይ ከም ዝዛረብ መንፈስ ቅዱስ ስለ ዝገለፀላ ንሱ ዝብለኩም ግበሩ ንሳ ዘረባኣ ክትውድእ ከለኻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ነዚ ጋንእ ማይ ምልእዎ እዩ ስለዚ ብኩሉ ተቃል ካብ መጀመሪኡ ክሳብ መወዳእቱ ታሒዝና እንተርኢናዮ ኣወንታዊ ዝኾነ መልእኽቲ እምበር ከምቲ ንኻልኦት ዝመስሎም ኣሉታዊ መልእኽቲ የለን ማለት ስለዚ ስለምንታይ ከምኡ ኢልዋ እንተዳኢልና ሽዑ ነቶም ትንቢት ዝፅበይዎ ዘለው እቲ ሽዑ ናብ ወይኒ ዝልወጥ ዘሎ ናብ ማይ ስጋን ደምን ናይ ክርስቶስ ከይመስሎም ደም ክርስቶስ ከይመስሎም ንጹር መልእኽቲ ክህብ ስለ ዝደለየ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለ ቃላት ቦና አሜን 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 ወቴ ሕቶላትኒ ሃራይ ንኻኒ ኣታ ነቲ ኣጋን ማይ ምልእዎ ታሳልሰይቲ ብታ ምዕራፍ 8 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተዛረቦሞ ብታ ሳልሰይቲ ነቲ ኣጋን ማይ ምልእዎ ሕጂ ከምታ ክትምህሩና ፀንሕኹም ንምንታይ ወይሎም ኣይሓተትዎን ስቕ ኢሎም የመልዮም እዚ እንታይ እዩ ክብረት ትእዛዝ ነቲ ጎይታና ዝኣዘዞም ኣማሊኦሞ ማለት እዩ ሕጂ ክትምህሩና ከለኹም እንታይ ኢልኩም ኩሉ እዚ ንሕጂ ዘለናዮ ንዓና ዝምህረና እዩ እዚ ዝሓለፈ ኮይኑስ ንዓና ዝምህረና እዩ ንሕና ከሕጂ ነዛ ነገር እዚኣሲ ኣብ ቤት መቅደስ ኮይና ኩሉ ኣብቲ መቅደስ ናቱ እንድዩ ነቶም ኣቦታትና ኹን ንዲያቆናትና ኹንሲ ብከምዚ ዓይነት ኢና ክንእዘዝ ዘለና ማለት እዩ እግዚአብሔር መስገን እንድሕር ረዲኣትኩም ታክስታይ እንድሕር ንኣምላኽ ተኣዚዝ ይቕሬታ ወዲእ ክድኺ እወ ማት እታ ንኣምላኽ ምእዛዝ እንድያ እስቲል ሕጂ ንሕና ከም ኣብዚ ዘለና ኣብቲ ቤት መቅደስና ክንከይድ ከለና እስቲል ንኣምላኽ ቦታ እዩ ሕጂ ኣብኡ ዘለው ከዓ ኣቦታትና ኣለው ዲያቆናት ኣለው which is ኣብ ትሕቲ ኣምላኽ ኮይኖም ዝምህሩና ማለት እዩ ሕጂ እዚኣ ከዓኒ ንከምኣ እያ ክትገልፅ ኮይና ንዓይ ትረኣየኒ ይኣምነላ ማለት እዩ ኣብ ትሕቲ ዝገርስ ናይቶም ኣቦታትና ከዓ ክብረትን ገለስ ከነብል ኣለና ትእዛዝ ከነማላ ኣለና እግዚአብሔር መስገን ሓደ ግዜ ንዓና ዘይክርዳእና ክእል እዩ ኣቦና አብርሃም ንይስሐቅ ክስውኦ ክኸይድ ከሎሲ ይስሐቅ ይርድኦ ኣይነበረን እቲ ናይ አብርሃም ስራሕ ሓደ ነገር ግን ይርድኦ ነይሩ ይስሐቅ ኣቦኡ እግዚአብሔር ዘይኣዘዞ ከም ዘይገብር ኣቦ አብርሃም እግዚአብሔር ከዓ ንጉድኣቱ ኢሉ ከም ዘይእዝዝ ዝፈልጥ ነይሩ ማለት ሕጂ ነዚ ጋንእ ማይ ምልእዎ ክብል ከሎ ንዓና ማይ ዝመስለና ቁም ነገር ዘይብሉ መልእኽቲ ዘይብሉ ረብሓ ዘይብሉ ዝመስለና ብዙሕ ነገር
በደረጃና ዘይ በጻሕናዮ ነገራት ክህሉ ይኽእል እዩ ማለት ንኣብነት ዮሃንስ ሓፂርሲ ጽባሕ 10 ጥቅምቲ ኣብ መጽሓፍ ስንክሳርና ኣባ ባይሞይ ይዝበሃል መንፈሳዊ ቦኦም ማለት ኣብቲ ሑፃ መጀመርያ ክመንኩስ ናብቲ ገዳም ምስ መፀ እዚ ገዳም ብርቲዑ ንስኻ ትኽእሎ ኣይኮነን ኪድ ኣብዚ ኣይ መንእሰይ ኢኻ ኪድ ገዛኻ ኣብዚ ኢሎም ከልኪሎሞ ማለት ኣባ ዮሃንስ ሓፂር ግን ኣብ ኣፍ ገዝኦም 7 መዓልቲ ጠጠው ኢሉ ማለት ምክንያቱ መንፈስ ቅዱስ ይዝመርሖ ነይሩ ማለት ድሓር ኣባይ ባይሞይ ውፅእ ምስ በሉ ግን ድሕሪ 7 መዓልቲ መላእኽቲ ኣምላኽ ብኽንፎም ኣፅሊሎሞም ይርዩ ማለት ሆይ ኣነ ዘይተረዳእኽዎ ንእሽተይ ዝብል ዘለኹ እምበር ዕላማ ኣምላኽ ኣሎ ኢሎም ተቐቢሎሞ ረድኦም ኮይኑ ሓደ መዓልቲ ኣብቲ ምድረ በዳ ነቲ ንቁፅ በትሮም ትኽእል ኣቢሎም ነዚ በትሪ ዝመያስትዮ ኢሎም ኣታኽልቲ ኣሎ ማይ ዝሰቲ ካልእ ኣግራብ ኣሎ ብዙሕ ማይ ዝሰቲ ግን ነዛ ንቐፅቲ ዕንጨቲ ንምንታይ እዮም ከማኢሎሞ እሶም ፈልጥዋ እሶም ኣባ ባይሞይ ካብ እግዚኣብሔር ከይረኸቡ ካብ ገዛእ ርእሶም ከምኡ ክብሉ ይክእሉን እዮም ማለት ስለዚ ዮሃንስ ሓፂር ግን እታ ዕንጨቲ ትጥጥዕ ድያ ኣይትጥጥዕን ንዓይ ኣይምልከትኒ ኣቦይ ኣስትያ ኢልኒ ከስትያ ኣለኒ ኢሎም 8 ምዕራፍ ዝኣክል ንግሆን ምሸትን እንዳኸዱ 3 ዓመት ነታ ንቐፅቲ ዕንጨቲ ስትዮማ ማለት ድሕሪ 3 ዓመት እታ በትሪ ጠጢዓ ከም በትሪ ኣሮን ዓንቢባ ፈርያ ማለት ኣባ ባይሞይ ሽዑ ነቲ ፍረ ተሰኪሞም ከይዶም ናብቲ ገዳም ዝንቱ ውእቱ ፍሬ ተኣዝዞ ወትህትና ኢሎም ፍረ እዚሲ ናይ ትሕትናን ናይ ተኣዝዞን ፍረ እዩ እቲ ገረብ ደጋጊፎም ሕጂ እቲ ሽዑ ዝነበረ ገረብ ኢሎም ኣብ ገዳመ ኣስቄጥስ ብኻልእ በቂሉሎ ግን ንዑ ከም ዘለዎ ደጋጊፎም ኣቂሞም ኣለዉ ነቲ ሽዑ ዝበቆለ ማለት ሕጂ ነቲ ንዓና ዝጠቅም ዘይመስለና ንዓና ዋላ ሓንቲ ዘይረብሕ ዝመስለና ነገር ኣብ ቅድሚ ኣምላኽ ግን ኣዝዩ ክቡር ነገር ክኸውን ይኽእል እዩ ንዑ ከነስተባህለሉ ዝደሊ ዘሎ ዋላ ኣብቲ ሕብስቲ ከምፅሉ ከለዉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኣለኩም ክብሎም ከሎ እንታይ እሞ ኣሎ ብዚ ንኣብዝስ ዋላ ሓደ የለን ነዚ ኩሉ ህዝቢ ከዓ ዋላ ናይ 200 ዲናር ኣምፂኻ እንተገዛእኻ እውን ኣይከውኒ ኣብዚ ዳ ዋላ ሓንቲ እንታይ ከለኩም ንሶም ናይ 200 ዲናር ኣብ ኢዶም ዘየለ የማዕድዎ ነይሮም ጎይታ ግን እንታይ ኣሎ ብኢድኩም ሓደ ጓሳ ኣሎ ተን 5 ሕብስቲ እውን ሓንቲ ወረጃ ኣደ ዝሃበቶ ኣብ ኢድ ሓደ ጓሳ እየን ፀኒሐን ኣብ ካልእ ዓበይቲ ሰባት እውን ኣይፀንሕን ሽዑ እንታይ ኢልዎም ነቲ ዘለኩም ናባይ ኣምፅዎ ነተን ዘለዋኹም ናባይ ኣምፅዎን ኢሉ ስለዚ ነቲ ጋንእ ማይ ምልእዎ ነቲ ንዓና ሕጂ ዘይጠቅም ዝመስለና ኣብ ሂወትና ዘይጠቅም ዝመስለና ኣብ ጉዕዞና ዘይጠቅም ዝመስለና ኣብ ቅድሚ ኣምላኽ ግን ኣዝዩ ጠቃሚና ዝኾነ ነገር ብጾምን ጸሎትን ዝያዳ ክነስተውዕለሉ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝደሊ ማለት ተመሊሳ ክኸውን ተስፋ ገብር ማማ ህይወት ወቦና ቃል ህይወት የስማዓልና አሜን አሜን ሁላህና ቃል ህይወት የስማዓልና الراي أبي مركيتا أبي حتى لأن بيتنا يسكوسسي نتي ما يملؤوا نتي أجان بالنسبة لنا بوين مستغيرة ብዙሓት ሰባት ኣሚኖም ብምግባሩ ብድሕሪኡስ እንታይ ተኻየደ ነገር ኣሎ ማለት እዩ ምስ ተበለስ ኩሎም ተደኒቖም ዝተዛረብዎ ወይ ዝረኣይዎ ነገር ስኽ ትገልፁልና ዶ ትኽእሉ ማለት እዩ እግዚኣብሔር መስገን ምሳና ፀኒሕ ኸዲ ክፍረ ወይኒ ዝሓለፈ ሰሙን ግን ኣይነበርኩን ነና ሎማ ዓንቲ እምበሪ እንታይ ኢልና ነርናስ ውፅኢት ናይዚ ምዕራፍ 2 ኣብ ስክሪን ቀሪበ ኣለኹ
እንታይ ውፅኢት ነይሩ ናይዚ ምዕራፍ እዚ ሲ ውፅኢ ከነፅንዑ ከለና ሲ ሓደ ነገር ሰሪሕካ ሲ ክትጎይ ከለኻስ እዚ ጎየ ዝደኺመስ እዚ ክረክብ እየ ኣብዚ ክበፅሐ ኢኻ ትብል ማለት እዩ ስለዚ እንታይ ኢልና ነርና ቁፅሪ 10 ካብተን ኣርእስትና ኢሎም ዝረኣናየን ካብታ መፅናዕታዊ ፅሑፍ ናይዚ ምዕራፍ እዚ ውፅኢት እንታይ ነይሩ ኢልና መጀመርያ ደቀ መዛሙርቱ ብኡ ኣመኑ ኢሉ ማለት ኣምላኽ ወዳ ኣምላኽ ምዃኑ ብኡ ኣመኑ ተቐዳመይቲ ካልኣይ ደቀ መዛሙርቱ ነቲ ትንቢት ዘከሩ እንታይ ዝብል ትንቢት ቅንኣት ቤትካ በልዓኒ ኣብታ ምዕራፍ ተጠቒሱሎ ማለት ኣብ ቤት መቅደስ ኣትዩ ንቤት ኣቦይ ቤት ጸሎት ቤት ጓሓሉ ኣይትግበርዎ ነዚ ካብዚ ኣልዕሉ ወይሉ ከዓይ ከሎ ነታ ቅንኣት ቤትካ በልዓኒ ትንቢት ዝነበረት ንምንታይ ከም ዝተነበየትን ብኸመይ ኣብ ሓድስ ኪዳን ትግበር ከም ዘላ ደቀ መዛሙርቱ ነዚኣ ዘኪሮም ነዚኣ ኣስተንቲኖም ማለት ሳልሳይ ደቀ መዛሙርቱ ምስተንስአ ነዚ ዘከሩ ነታ ብሳልሳይ መዓልቲ ከልዕላ እየ ዝበላ ቃል ኣብዚ ምዕራፍ እዚ ደቀ መዛሙርቱ ብዛዕባ ትንሳኤ ከም ዝኾነ ድሕሪ ትንሳኤዮም ነዛ ቃል እዚኣ ኣስተንቲኖም ኣይብል ራብዓይ ደቀ መዛሙርቱ በቲ ፅሑፍን በቲ ኢየሱስ ዝበሎ ቃልን በቲ ዝገበሮን ንሰለስቲአን ኣወሃሂዶም ማለት ደቀ መዛሙርቱ ኣመኑ ይብል ማለት ክሳብዛ ሰዓት እዚኣ ከም መምህር ክስዕብዎ ፀኒሖም እዮም ካብዛ ሰዓት እዚኣ ግን ከም ኣምላኽ ወዳ ኣምላኽ እቲ ተበጃዊ መድሓኒ ዓለም ምዃኑ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብዛ ምዕራፍ እዚኣ እዮም ኣብ መወዳእታ ከዓኒ ነታ ቤት መቅደስ ምስ ኣፅረያ ኩሉ ነገር ምስ ገበረ ብዙሓት ህዝቢ ቁፅሪ ዘይብሎም ህዝቢ ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም ድሒኖም ስለዚ ተን ውፅኢት ናይዛ ምዕራፍ እዚኣ ሲ እዚአን እየን ማለት እዩ ብሕፅር ዝበለ Thank you, Abby Margarita. الراي قال هي وتسمع لنا نخلها فروي آمين. مرقيتا نايز حالة فخن حتى تدينا ولا دي أتودع قدم دحان انت اللي وابزام عراف زي انت اللي مو عدل كنبوم ده زي اللي كنت كمان لاينا جن كم ابنت هاوي صباح انت زي عيو زياس معرف سلستس كم زي غيركم اقربوا انت لا تباهل ناسي ابنت كتكوننا اللي تاش مستاجر يا مالتي ابزام عراف زي مو كنصبع عدل كنبوم اندحر زي اللي كن كاب زخونه قبلك قدم مسغارنا ابزا معراف زياز خونا حسابات توسخ حسابات لنا هو بمرقيت ابزا نيشتي هراي بمر اوكي ابتانا يا ابتكانا دغليلاسي نمنتايو كريستوس او ترخيبو نمنتاي كا ادينا قدس درنجل ماريم اونيرا نمنتاي كا حوارات نيرو زين سلسته ነገራት ዚን ኣለዋ ሞኒ ኣብዚ ተንታኒ ዝረኣኽዎሲ ንሕና እንተ ደኣ ምስ ኣምላኽ ሕብረት ክህልወና ኮይኑ ካብ ቅድስት ድንግል ማርያም ከም ዝተወለደ ክንኣምን ኣለና ብሓዋርያት ገይሩ ከም ተዛረበ ክንኣምን ኣለና ምስዚ ነዚአን ክልቲአን ነገር ነዚአን እንተ ደኣ ዘይኣሚንና ምስ ክርስቶስ ሕብረት ክህልወና ኣይክእልን ቃል ኪዳን ክህልወና ኣይክእልን እሞ ንዓኣ መወሰኽታ ገይርኩም ክትገልጹልና ደልየ እግዚአብሔር መስገን ቃለ ህይወት የስማዓልና መምህር ዓባ በርክቶ እዩ ማለት እዩ እስኪ ጽቡቕ ጌርና ክንሰምዓ ካልኣይ ግዜ ድገሙልና እሞ መምህር ሓራቤም ጌራ ንምንታይ እዩ ኣብኡሲ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ክትህሉ ተገይሩ ከም ሓዋርያት ከዓ ኣብኡ ኣብቲ ቃል ቀና ዘገሊላ ኣብቲ መርዓ ክህሉ ዝተፈፀመ ማለት እዩ ዋላ ናይቲ ኣጋንንቲ እውን ኣጋንቲ እቲ ማይ ዝተቐረበ ዝነበረ እውን በብሓደ ይገልፆ እዩ ነዚአን ግን ቀንዲ ንሕና እንተ ደኣ ካብ ቅድስት ድንግል ማርያም ውላዱ ዘይንኣምን ኮይና ብሓዋርያት ገይሩ ዝተዛረቦ ቃላት ዘይንኣምን እንተ ደኣ ኮይና ምስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሕብረት ክህልወና ኣይክእልን ረግፅ እግዚአብሔር ይመስገን ኣብቲ ንሕና ቃል ኪዳን ናኣትወሉ ንጎይታ በኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝኣመናኹም ካብኣ ከም ተወለደ ክንኣምን ኣለና ብሓዋርያት ገይሩ ዝተዛረበ ምክንያቱ ንሕናሲ ነቲ ቤተክርስትያን ንኣምነሉ ነታ ቤተክርስትያን እንታይ ኢና ኣላ ብሓዋርያት ዝተመስረተት ቤተክርስትያን ኢና ንኣምን ኣብቲ ፀሎት ሃይማኖት እውን ንደግሞ ኢና እሞ ኣብዚአን ቁርብተይ
نايتن شدشت أجان أنتي ون قربت يبليهم نتي نعوسي كم يهوداوين متري رسحات يوم زقبرون يرم ناي من تاي رسحاتي ناي حاتيات رسحات كحاتيون كلو ننستن ترى حزم بو يحصبو جالري يوم ترى حاتيهم بو يحصبو نيرم موني نعو نحنا نعو لو يتخابا زيارة بعلهم تبروا هذا حنا እግዚአብሔር ይመስገን ጽቡቅ ኣለኹም መምህር ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ አኻ ቤተ ክርስቲያን ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ኣብ መሰረተ እምነትናሲ ብዙሓት ክርስቶሳውያን እዮም ዘለው እቲ ንሕና ነምልኾ ግን ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ምስ በልና ብነቢያት ዝተዛረበ ናብ ሃዋርያት ክንመጽውን بنبيات زتزاربه نبيات زتنبيلو معناته لك نبيات موسى نبي يانس لكم زكماي ولتو سمعوا وكل نفس زي تسمعوا لازم تنبي تسيروا مزبا እግዚአብሔር كم زخماي نبي ختسالكم نت نبي تسمعوا نت نبي زي تسمع نفسها كل كاب سو هيوتاخت من قوس يازبل تنبيت تزاريبو نيرو ስለዚህ ያ ቅድስት ድንግል ማርያም እቲ ትርጓሜ ቦታትና ክትርጉሙ ከለው ከም ተማምር ገልጽ ወሰንሑ ካብ ቅድስት ድንግል ማርያም መልአዱ ማለት ፍጹም አምላኽ ቤተ ክርስቲያንና ተአምኖ ወልደ አብ በመለኮቱ ወልደ ማርያም በትስብእቱ ክልተ ልደት በተዋህዶ ኸበረ ወደ አምላኽ ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ፍጹም ሰብ ምዃኑ ንመልእኽቱ በሐዋርያት ከም ዝሃበ ምክንያቱ ንዓኹም ዝቕበል ንዓይ ይቕበል اتنعهم زنعقا نعي نعق اتنعي زنعقا نتزلاخني نعق ايلوت نبوتاتنا حواريات ذهبهم سلطانون هياو مخانو نزيهم ابوتات قدس بيت كريستيان ترجمومو قال اتي شدشت اغان كمتي ممر زغلسو قال عترو يكوننزي ناي امني اغاني نمنصح زتكملو نوح نجرتي بسبب التسرح عترو اب نوح جزيه نت نبرت سلازبالاشو ازي كلاي ازي شدش اغان اتشاوعي بمنفس قدوس من صاحيتي ፍጹም ዝገብሮ ናብቲ ፍጹምና ፐርፌክት ዝገብሮ ማለት እዚ ምስጢር እዚ ስለዝነበረኻ ጌታ ኢየሱስ ክርስቶስ ነዚ ሽዱሽ አጋን እዚ ተጠቂሙሉ ማለት ቃለ ሕይወት የስማዓልና መምህር ተክለ ማርያም ቦና ቃለ ሕይወት የስማዓልና አሜን አሜን ራይ ካል አብዛ ምዕራፍ ዚአኽ ንብሎ ንደሊ ንሓቶ ንደሊ ወይ ተወሰኸ ሓሳብ ከም ዝናይ በይ መምህር هراي أبزا معرف ندحر توساخ حساب ويحطو يريتو زي بلنا ما هيوت قبلات حتى تسمعنا الأخي وسمع الأخي تبع زلهم برواني سمع هراي كاتسلي أوكي أنا كلتين بحساب كوبكم ديفرنتين أبناي زحلفة أبتا مسكرنة يوحنس قصر عصرت تشعته أبتا معرف نا يوحنس معرف حادي 4 شعاتن نبقى ما خيدان له حجي هراي 4 شعاتن معرف حادي 4 شعاتن أوكي أبزي أسي انتاي بلالت نتيل أمين 4 شعاتن يسوس نتيل نابقو خمت قلو مسرعيو بزعبو انه قرحي زي بقولوا قنوع اسرائيلاوي بله نناتيل اب تحتي اب تفلطني بلو ابي تفلطني بلو يسوس كا فيليب كصوعكا اب تحتي بلس كلها ريكا يلو ملسلو حجي مس انز التحذا انت عشمو هيبكم نانيركم معرف هيبكم نانيركم زفترت 32 قصر 20
شوعتن سلاسان كلتن هو حجي عن كان بكل خسي سلاسان كلتن عسران كلتن سلاسان كلتن بتالي تتيا اوكي سلاسان كلتن بتالي تتيا خاتن سوء حجتاناتي كلها مسببك عسران 4 يعقوب ويس كلها خببها خاب عسران كلتن سقع سلاسان كلتن أبزة فترة دي خزلغي هو أبزة فترة معرف سلاسان كلتن عسران كلتن سقع سلاسان كلتن يهم يهبكمنا حجتاناتي حطو نقحطرا خلاسي هراي اتاناتي حطو زلا أبتا أبزي عسران سل أبتا عسران 4 أمين أب عسران 5 نسخ آخن زي كالو مسرعيو محقلتو تنكيو كالو سخلو محقلتو يعقوب تقوصي دحرا أبزا كلنا بزعبو يزارب بزعبا يعقوب يزارب كحصوري لي أبتا حتى خيد سلدلو خيه دحرا انت يعقوب كأنا أملاخ جز رأيو رأيو يمو نفسيون دحينايا إلو مس اسم إتا بوتا إتيا بلينيل أو تعالى نبلينيل مس حلفي صحاي برقطو نسوجن محقلتو يحمكس نبري حجب زيادة تحتي سلاسان كلتن نجمات مفعلاليو محقلتو نياق أبستلي لتنكيو نأنت زي دك إسرائيل كسع لومي جمات مفعلاليو محقلتي أيبول عنيوم إذا سلاسان كلتنسي أي تردأت أيبول عنيوم ومس من أتملك እግዚአብሔር መስገን እቲ ቀንዲ ምስጢር ኣብ 26 ኣብዚ ስክሪን ታሽም ገ ሃይላይት ገረ ያለሁ ከይባርኽካንስ ኣይሓድገካኒ እቲ ሰብኣይ ድማ ምድሪ ይወግሓሎ እሞ ሕደገ ንበሎ ንሱ ከዓ ከይባርኽካንስ ኣይሓድገካኒ ንዝቃለሰካ ዘሎ ከውድቐካ ንዝቃለሰካ ዘሎ መፃርርትኻ ባርኸኒ ትብሎ ዲኻ እቲ ቀንዲ ምስጢር ኣብዚ ዘሎ ናብ ታሕቶኺ ክምለስ እየ ኣብታ ምዕራፍ ስለ ዝመፃና ግን እቲ ምስጢር ከነስተባህለሉ ስለ ዝደለኹ እየ ማለት እዩ እዚኣ ብዙሕ ግዜ ደቂ እስራኤል ነቲ ዝሃቦም ስርዓት በቲ ግዳማው እናረኣዩ በቲ ንሳቶም ዝደልይዎ እዮም በቲ ንሳቶም ዝመስሎም እዮም ስለዚ ከዓ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለምንታይ ግዳስ ስኻትኩም ንስርዓትኩም ትብሉ ክትብሉስ ስርዓት ኣምላኽ ተፍርሱ እንዳበለ ዝወቕሶም ዝነበረ በዚ ምክንያት እዩ ማለት እዩ ስለዚ ነቲ ምስ ኣምላኽን ምስ ሰብን ተቃሊስካሲ ሲዒርካ ኢኻ እሞ ድሕሪ ሕጂ ያዕቆብ ዘይኮነስ ስምካ እስራኤል ይበሃል ኢሉ ዝባረኾ በረኸት ኣብ ክንዲ ዝርዩ ነቲ ንሽዑ ብስጋ ዝሕንክሶ ዝነበረ ነቲ መንፈሳዊ ነገር ስለ ዘይተረድእዎ ነቲ ስርዓት ሒዞም ነቲ መንፈሳዊ መልእኽቲ ግን ሸለል ኢሎሞ ማለት ሕጂ ምስ ኣምላኽ ክትጓዓዝ ትኾንካስ ብስጋ መከራ ኣሎ ብስጋ ድኻም ኣሎ ብስጋ እሾኽ ኣሎ ብስጋ ካብ ሕጊ ኣምላኽ ከይርሕቕ ክብል እዩ 14 ዓመት ምእንቲ ጓል ተገዚኡ 20 ዓመት ተገዚኡ ማለት ሕጂ እቲ ምሕቁልቱ ምሕንካሱሲ እቲ ብስጋ ዝኸፍሎ ዝነበረ ፃዕሪ ነቲ ብስጋ ዝኸፍሎ ዝነበረ ዋጋ እዩ ዝምልከት ሕጂ ነዚ መከራ እዚ ጥራይ ዘኪሮምሲ ያዕቆብ ሕማቕ ከም ዝረኸበ ሕማቕ ከም ዝተፈድየ በዚ ምክንያት ከዓ በቃ ቦና ያዕቆብ ካብ ሓንከሰስ ነዛ ኣይንበልዕን ኢና ኢሎም እዚ ካብቲ ምስ ሕጊ እግዚኣብሔር ዘይከይድ ጎዳኢ ስርዓት በቲ ደጋዊ ስርዓት ሒዞሞ ዝነበሩ እዩ ማለት ስለዚ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሃበና መልእኽቲ ከዓ ልክዕ ነቲ መልእኽቲ ተጠቒምና ናብቲ መንፈሳዊ መልእኽቱ እቲ ሙሴ ዘቆመሎም ተመናስራዝሲ ጎይታ ከመይ ገሩ ኣብ መስቀል ከም ዝስቀል እምበር ነቲ ተመናስራዚ ከምልኽዎ ይኮነን ግን ንሳቶም ግን 600 ዓመት የምልኽዎ ነይሮም ይዓጥንዎ ነይሮም ማለት እዩ ፍቓድ ኣምላኽ ግን ኣይነበረን
زيادة نامنتي أم نابت قدامه سرعات نابت نسوم زمسلون قدامه سرعات يخدو سلز نبرو نزغا أن سرعات أملاخ لويتهم يوم إتي إجابير نيا يكوب زهابو برخت يا يكوب زجبر اللو برخت نيا يكوب زجبر اللو تبكنت مالت لابا كخطرو خلو نيا يكوب حماق خنصبق كيت الزاربون دابلا نزغل برخت كي رأيو نزي دخم غني بحماق ترديون كم بهلي حيزمون يروم سرعتهم مالتي زي مسترعات أملاخ زراخب يقولون مال أبي ممر الله هذه ممر تقول الله اوكي هراي نغسل تملي شاخت كون تسفى قبر أما هيوت الله بمرقة سوري اسكي اب زا سالا سانغلتن اسكت اب موكسس انت يقريبو ملتاي ترغمي بمالو اسكريا تلعيلا خلا تارستنا اب سالا سانغلتن زفترات سالا سانغلتن اوكي قالوا خينا لازم انترنت هراي كساب ممر زدالو زخون حتى تلينا ريتون تلينا بزرستنا رايت انت جزينا نتغملو عبد السيم ابونا عبد نسب ديليمبر عبد السيم كالي تحطوا لا تنجن السيم بتاع ناي قدامك يوحنا امين معرف حادث تمهر مايات بحالة الراي شي من السخاني بتاع قصر 50 حدن يوحنس حدا قصر 50 حدن نعرف حدا با 50 حدن نعرف حدا 50 حدن وامسر بنا استخوينات صحيفياسي دحنت رايت حسابها بنا بسكرين قريب يالله تحساب تراي نغرن او تحساب سي ابزي انتايلا كب حج سماي تخفيتو ملأخت املاخون نبلع الود سب كيديبون كوردون كم ترايو بحقي ابلكم الله بلو اجي ازيا مسغلصكم لنا اتا معراف ناي لوقاس يبكمنا لوقاس كلته 10:3-15 اجي تحتي اب لوقاس يازلا مسا كستاي تقبر يا مسا ما عبد ارسي كان 10:3 اجي ابزي انا تزحتو ابتا 10:3 بزحات سراويت سماي دما بدنجت مستي ملاخ تصمبيروم كبرنا املاخ العلي سلام كاب اب مدري اب منغو اتوم سمرت املاخ زلوم سبات نابلو ناملاخ امسغنو حجي كونه دما اتوم ملاختي كاب اتاتهم ناب سماي مسديبو اتوم غاست نحد حدهم ازز غابير زغلصلنا خو بليكم نجر رئينا أنا ميت نعناي نبت لهم نخيد تباها هالو حجي تعبزي أزلات النحتوسي اتيوم قاسوتسي نتوم عمالخ كوردون كديبون ترعي ومي تريتي أمين رأي إذ نجرنا زلو إسا أختبر هاللي دلي نتبسرات شعو خيدا برخيبو مو نايبت أنا عايز كورسوس مولاد أب يرسال مسكود قلنا عتاتهم نتوم قاسوتسي توم عمالخسي ترعي ومي خمت بتريت سلازق كل جزء رأي ترعي ومالتي إسا أختبر هاللي دلي ترعي ومدي ولاس بزارة بعيتي دمسي كم بزارة بعدي ترعي وم ولاس إتان ملأختنا خنت تححزن من أنتي أب تحت إسابلس فيليبوس كيس أو عكا خلو أب تحت إسابلس كل خاري إكا
مسبلو قويتا يسوس ناتنائيل انتا إلوه زكريادة تقصي كمي تقص خمس قويتاين أملاخين إلوه قويتاين أملاخين أبتحت إسابلس ريكا سلازبالكوها قويتاين أملاخين إلكا حجيجن كاوز عبي كتريخا نسخة أنتايو ملاختا أملاخ كاب سماي ناب ودسب كوردون كديون كتريخا مالت انت دا أمين كاس كاب كبرت ناب كبرت كتكيديخا مستيرات أملاخ كقلس الكايو إزي ناي مجمري عايزو بلزلو مالت سلازي إزي ملاختا أملاخ مرادن مديابن كخميو نزبل شعو ناب لدت قويتان ناب تنسى ناب عرقت قويتان كيدنا مالت حجي ناب تحت توخي كنمس برأيدي ولا بأكال ترأيوم تبل قال اتا قال كم تازلات تخنن بباينا مالتي اب سكرين غير يالله اب لوقاس معراف كلته كاب قزري شوعال تخن بباغ تحزرلنا بخر ودا ولدت بعلباون تقللتو ابت محدرا غايش سفرا سلازينا وروم دما ام مبلع مالا دكسوتو ابتا مدرتي بليت مالهم كحلو امرور زحادرو غاسوت نبرو ملأخ እግዚአብሔር ከአ አብጥቆም ደው በለ እጂ ካብዚ አይና ንብገስ በራእዩ ተገለጽሎም በአካል ተገለጽሎም ልክዕ ተቃል ባዕላህ ትገልጸያ ማለት መላእክ እግዚአብሔር ከአ አብጥቆም ደው በለ ክብሪ እግዚአብሔር ከአ አብ ዙሪያ ኦ ማብረህ ብዙሕ ፍርሃት ከአፈርሁ እቲ መላእክ ድማ እንሆ ሎሚ መድሓኒ በዓዲ ዳዊት ተወሊድልኩም ስለዘሎ ንሱ ከአ ክርስቶስ ጎይታ እዩ نقول هزبي زخون عبا حقو سبسركم اللهمو أي تفرحوا ملكة دمازي خونكم أما بالعمال بعلباز تتغلل حسان دكي سخت رغبيهم بلوم بزحات سراويت سماي دما بدنجت مستمل أخت سنبيرهم مجمريا كزاربون كله مجمريا كبرى أملاح كقلس اللهم كله حد ملاخي نيرو مالت جنات ملاخ أملاح زربو كي ودو خلقن بزحات سراويت سماي بدنجت مستمل أخت سنبيرهم كبرنا أملاخ قبل علي سلام كأم مدري أمونغوتهم سمرت أملاخ زلهم سبات النابلو نا أملاخ أمسجنو سلازي كم تقال እግዚአብሔር መሰረት برأي بحلم زي كونه اتملاخ أملاخ بأكل مستوم قاسوت مهنياتو قويتا يزلب أبو بأكل وريدو كبر أملاخ كم زورده جنات ملاخ كزاربون كل خاني بدنجتي له بهندبت القصور زي كله سراويت سماي مسيوم ازمزمور زي سبحات لإግዚአብሔር وسمايات بسلام وسلام بمدر سمرتو كل جزية بيت خريستياننا معلتاو تزمرو مزمور قاسوتن ملاختن يزبل كل جزية بلدت كا انت لا تجمر بيت خريستيان رأيو نولوت ايكوتو وملايت قاسوت رأيو ملاخت خا امسجنو سلازي بأكل امونغوتهم قاسوت ترخيبهم يمن نزم مزمور زي زمرو وزلو مالت أما جرشها قويتا يسكرسوس كل فسيموها عرق كلها هواريات بملأختي ناتمس جنن سمايات كعرق كلها هواريات كاري أمو مالك ناتنا الكامس هواريات كوينو تقويتا ملأخت أملاخ كوردن كديون كتري خاز بلها أبجزي عرقت كا نزي نمرأي بقيعو أملاخ نعناهم يبقى عنا آمين آمين تملي ساعة كون تسفى قبر ماما هيوت وانا بتعم بريهات اللي ثانك يو علي وتسمعنا الراي الراي أبي ممر تخلو ميت علىهم تسمعون انت لهم ميت جيروا زلوا هو بيمرقت أسمعكم الله مانا next week دخن قابر أسام مثلا قربتي أتصبق قبلنا أنت أشكرني الراي سبو الله قربتي جن سبو أتصبقنا مثلا for sure كوينا خنا برهن تقبل يا سبو أوكي سلاسان كلتن هو بزعباتها محقولتي زي مبلعهم هو كساسي لهم محقولتي تحريمهم نيرهم تبلك آليا مالين هو I got it يلا هراي قرب دقائق قالونا نتقمل لا تاجزينا
مزح حجز حتتكم أبونا خابزي فليز بلاتيا I'm sorry لو مشيت كستاجر الله هيوتي أبونا يسمع له إيدهم حافظ بلون ده نركب عدل مهابنا يوم دحان عدل كابها بخدا هواني أوكي أبدأ ساعات بزعبا موسى دن عصرت التأزازات أبدأ ساعات قصري حابين حدا عصرت الشوعتي أمين أنا أبدأ ساعات عصرت الشوعتي قصر حدا كل أخستاي كان بباخر لغس يعني ببني حجز موسى التأزازات كابويتانا تنعصرت التأزازات كابويتانا إيس كريستوسيو تقبلوان نساتن كا كاباي كابز غابيهر أملاخ وتي كالوت أملاختي أيتملخ نايز غابيهر سن بخمتو أيتلعل سنبت أخبر أبوخان أديخان أخبر أيتقتل أيتزمت بحاسوت أيتمسكر نايز سبغنزب أيتدلي أيتسرق نبز أيكاخم نفسخ أفكره حجي زين عصرت التزازات كوبا خلصي صحيفو دي هيبوس ولا تعشم إجار بزربعي صحيفو ومسي سلقالات مجمريا ناتي صلات بصحف يهيبو مالي أبكالاي ناتي صلات مسيكا عدالو وينو ناتي صحف جن بإيد أملاخ تصحفي إذا صنعوا مالتي موسى قال أي صحافا بزعبة عسرة إزازات عسرة إزاز ذات الصفة بأصابه الإسلامية نتي حريقو بتي تابوت غيرو تاوت مسبرو نتي أرون زقومو نتي تاوتن بحنساب مستسبرة كومو خمتن ناي قداموت عدالو نتي صلات مسدالو موسى እቲ ጽሕፈት ግን ብኣምላኽ ተጻሒፉ ጸኒሑ ማለት እዩ ልክዕ ኣብታ ቦታ እንድሕር ኣንቢብናያ ልክዕ ከምኡ እያ ትብል ማለት እዩ ተመሊሳቶም ሓሳብ ተሕቶ ተስፋ ገብር هو እሺ በሪሃት ሊያብ ታኽስታይሲ ብጽሑፍ ከም ዝኾነት ترديات الحج خستات نتصلات موسى يداليو نتصلات موسى يداليو التصحف كل بيد أملاك التصحف أوكي كم كدالي خم أوسي سي كلهم بيبيعجن بيد أملاك كم تتصحف جن كركبها كالكون الصحابة أخت حجيسكمنا بكذا أنا مكسي كنا أنا مكسي خلنا تكمل لو خلينا نام كرباي أبغى نحن وصلنا لتماسة سلام كرباي ما جزينا أكلالهم قارئ زاهر أبوناتهم أمجبر عزاتهم كوباينا جميرهم صلى الله عليه وسلم بكشولة السائل ما أخلنا له نبنا بكشولة السائل كان مدان جرهم بس عزولنا أنت اللي ومنا هذا راي كمام سيخم كلكم كمام سيخن እግዚአብሔር ይመስገን راي سلا كله እግዚአብሔር أملاخنا مسغانا يبصحيو نبنا أبي مرجيت عدما قال هوت يسمع لنا نتي زتا مهرنا يدما كنا برلو كنا مالالسلو مسيوتنا توهيد دما نمحرات ندحنات
زيادة أملاخنا مفلتي كون لنا دما زيابير يحجزنا آمين أنا بحكي بزح مبرهي قلت بزخنا تغسي بتغسيهم أبونا كمهرنا أمسيهم أما حجنا يخن كون تملسنا ون كنذكره حدرا يبل أبزام عراف كلته فقدي عسران كلتن سلازخاء كاموتات مستنسي دك أمزامرتو إزخم زبالهم ذكروا بتصحفن بتأيسس زبالو قالن دما آمنوا لمين عنا تقتلنا زلا أنت دعلنا زي مزكاريا كنذكرو كنرسعو زقبأنا كاين ذكرى زقبأنا أنت دعلنا كيم كرح انت كفاءات زي تقمنا ايو صبق نجار كنذكر قال أملاك كنذكر قنا يقبأنا ايو إذا مدك أما زامرتي ناتو كريستوس زبالهم دحرخ انده مذكر امو لست عمتي مذكر امو مغنياتو ازي مجمريا بيدي يوحنس تطمقو 4 معلتن 4 ليتن صيمو أقلقلت كجمر كله مجمريا زغبره تأمراتي غويتانان أملاخنان مدحنان إيس كريستوس شعوز تزاربهم ايام بت إيسوس زبالك قال دما بت إيسوس زبالك قالن بت صحفن دما آمنوا نتزبالهم صحف نتزبالهم قال انتاي سلا زغبري ام امينم سلا زذكروا يوم امينم اما مذكر عب نجر ايو رسعت اندحر كوينا كمزي نخال عترة ويدما زتقد خرطيت اخلي تقمت كالو قال تقمت كالو فسيس زتصنح نحنا دما كنذكر انت دا زيك إلنا إذا لو محج معار زخونا بنا زمهارنا كنذكر تزيك إلنا نصبح خمنت أين خنكون كملومي إنا خنكون مالتيو ذكرنا جن هيوتنا خابلومي صباح انت كتكون اللوا زحاشت كتكون كتكال اللوا أبتا وانجيل لوقاس معرف 24 كاب قصر حدا جميرنا بعل مريم مقدلاوي نابت مقابر مسكدا إتهم كلتا ملاأخت انت أمي لمن سلام انتاي كانت هياو مسمو أمون قموتات تدولي ألخن إتناب قليلاخ قدموكم يلو زتزاربو انتاي قبرو ايني لمو ذكراؤو ايني لمن نساتن دما اتزبولون مذكرة كايدن ندك أمزامرت دما بسرات تنسأ دما تاي قبرا أبسرا أما مذكر أبهوت عب نجاري زلوا ناتي سلازخاء كموتات مستنسأ دك أما زامرتو إزخام زبالهم انتاي قبرو ذكروا دحريو بات إيسوس بات صحفن بات إيسوس زبالو قالن دما آمنوا كل جزيء امنتنا خصن عند حركوينو انتاي كنذكر لنا نتقال أملاك كنذكر لنا نتقال أملاك نسوع لنا نتقال أملاك نعقر لنا أدينا قدس نقل مريم انتاي تقبر نبر عزب لنا نتقول له قالسي توهلوا لنا برت رح يكون انتاي دعا تحاسبون تستنتنون دما نبرت أما نحنا دما قالوا إنا ذكرنا نهوات كخننا زيابير يحجزنا سلازم أدي هوات زيابير أملاخنا زغفتلنا كبرن مسجانا نعيقن كله إن مهارز لنا إنا ذكرنا دما بمن فسكن عبيلو زيابير نقولنا يردعنا كلنا نصلات حف نبل بمدبنا بصلات كنعصو سما أب وولد ومنفس قدوس أهدا أملاك أمين قدوس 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 እግዚአብሔር አምላክና ዝነበርካ ዘለኻ
نخل حليف كادما نزل عالم تنبر كم مسراق ساع معراب كاب سمين كسع دبوب سم كان نزل عالم زتمسكن يكون سلا أملاخ النتكا سلا فتاري النتكا سلا قويت النتكا سلا نكس النتكا سلا ملكوت النتكا قدس اجابير أملاخنا أبزز لنا يخوينا نخبرك نمسكنك نقلقلك نجزأك نسجدلك نملخك لنا دوس اجابير أملاخنا نتي كنسمعو كنمهارو زمسنا قال كادما نمهارلو معلتي زمهرنا ممهر سلا ذهب كنا نمسكنك احنا دما اجابير املاخنا كم تتمهرنا يو كوينا خنبر نتتمهرنا يو كل غزي انا ذكرنا انا استنتنا بقولنا حسبنا هيوتنا خنمرح دما السخار دعنا كل تبلنا كنسمع طرح زي كونس كم تخلو زبلكم قبروا تبهله كل تبلنا خنقبر دما السخا حقزنا قدس إجابير أملخنا زب علمنا وريد زل حمام دما أرحقلنا فوسا محرتك على أخلنا كاب عين معدو بأكل نرخبلو نقرربلو جزي أمصالنا حيما من زلو كلهم جابير أملخنا يسغا فوسا محرتك على أخلهم حزينا مزلو أنا نعيم تجنقهم زلو رهولهم بزي سرا بزي حمام زي بنابرا بسرح بكل نجر تجنق دما ጭንቆም አርሁ ንዘይብሎም ሃበልና ንዝጎደሎም ድማ መላአልና በረኸቲና ተማሂርና በዚ ምሸት እዚ ማይና ወይኒ ዝለወጥካ ካብቲ ቀዳማይ ዝጣዓመ ዝገበርካ ንስኻ ኢኻሞ ሕጂ ድማ እግዚኣብሔር ኣምላኽና ናብራ ሓሲምና ዝብሉ ናብርኦም ኣጣዕም ዝሓዝናዮ ተወዲእና ዝብሉ ድማ እግዚአብሔር አምላክና ዘይ ሐዝዎ ዘይ ረአይዎ ድማ ሃበልና ኩሉ ለካ ነባኻ ነማዕቆቦ ለና ብናያዴና ቅድስት ድንግል ማርያም አማላድነት ብናይ መላእክት ተራዳእነት ብናይ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት አይትፈለየና ነፍስ ዴና ነፍስ ባሪኻ ወለተ ጊዮርጊስ ናይ ነፍስ ዕረፍቲ ሃበልና ከምትና ሐዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎም ሃበና ሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣንሳና ክንደገልና ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ይማኣን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክ ሕልናኸ ድንግል ኢኸ ብስጋኹን ድንግል ኢኸ ለእግዚአብሔር ጽባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹን ንስኸ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኸ ፍረ ከርስኹም ብሩኽ እዮም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ይወፍስት ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይ ስለ ጊዜ ነው አምላክም ዳነ ኢየሱስ ክርስቶስ ካን ሊቀ ካህናት ሰራ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ደብሩ ከሳቴ ብርሃን አንተም አብየ ካህናት ወይ ዲያቆናት ዶን ሳይዱ ከጻነት በበስምክም ኩኑ ፍታን ወንጻህነ ክርስቲያን እስክሎን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መልአ 10 ተኸልተ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ بزحالف محرنا بزمصن محلونا بافن منفس قدس بانت اجزتنا مريم محرن كريستوس مل 10 تخلته بانت اجزتنا مريم محرن كريستوس وانت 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 اجزتنا مريم محرن كريستوس انت اجزتنا مريم محرن كريستوس وانت اجزتنا مريم محرن كريستوس بانت اجزتنا مريم محرن كريستوس وانت اجزتنا مريم محرن كريستوس وانت اجزتنا مريم محرن كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን حبرت منفس قدسن مساين مسكلكمن يخون سلقالو እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ደጊመ ነቦና ቃለ ሕይወት يسمعلنا ብሩኽ ምሸት ይግበረልና አሜን አራይ ጣምለይቲ አብዘዘለናዮ እግዚአብሔር ይሐልወና አሜን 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 ዋምለይቲ ስድራና ሓንሕደሩ አቦታትና ብሩኻት ተባረኹ ተመስገን አሜን لحن حدرو سلام حدرو قال هيوت يسمعنا آمين والله قال هيوت يسمعنا روح ليتي آمين آمين سلام ليتي سلام ليتي
آمين. بروخ ليتي. آمين. سلام ليتي.